أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صيام التطوع. مانا بۇ تەتەۋۋۇ، يەنى نەپلە روزىنىڭكى بابىدۇر دەيدۇ. يەنى نەپلە روزا. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە پەرز بولغان روزىنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. يەنى پەرز بولغان روزىنىڭكى، ئۇنىڭكى رۇكۇنلىرى، بۇزىدىغان ئەمەللىرى، ئۇ قانداق؟ مانا ئۇنىڭدىن كېيىن مۇساپىر ئادەم قانداق قىلىدۇ، قازا بولۇپ كەتسە ئۇنى قانداق قازاسىنى قىلىدۇ دېگەنلىدەك. مانا مۇشۇ مەزمۇندىكى ھەدىسلەر ئۈستىدە توختالغان بولدۇق. يەنى ئىمام بەغۋى كەلتۈرگەن. ئەمدى ھازىر روزىدىن، پەرز روزىدىن باشقا ئەمدى نەپلە بىر روزا بار. بۇنى ئەمدى تەتەۋۋۇ دەيدۇ. ئەسلى تائە يەتۇۋۇ، تەۋئەن دېگەن، يەنى بويسۇندى دېگەن گەپ. يەنى بويسۇندى دېگەن، تەۋ دېگەن بويسۇندى دېگەن گەپ بولىدۇ. يەنى تائەت دېگەن گەپ، تائەت ئىبادەت دېگەن، يەنى ئاللاغا بويسۇنۇپ، ئۆز ئىختىيارى بىلەن قىلىنىدىغان نېمە ئۇ؟ ئىبادەت دېگەن گەپ. يەنى ئاللا بۇيرۇمىغان بولسىمۇ، يا ئىسلام شەرىئىتىمىز ئۇنى قىل دەپ مەجبۇرلاپ، مانا ئەمر قىلمىغان بولسىمۇ، ئۆز ئىختىيارى بىلەن قىلىنغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ تائەت. يەنى تەۋ دەيدۇ. بۇ ئەمدى تەتەۋۋۇ دېگەن، تەتەۋۋۇ دېگەن تەپەئەلە بابىدىن چىققان نېمە بۇ؟ مەسدەر. ئانداق بولغاندىكىن تەتەۋۋۇ دېگەن، يەنى شۇ زورمۇ زور، يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى، يەنى ئاللاغا بويسۇنغانلىقىنى ئىزھارچۇ قىلىش. يەنى ئۇ ئادەمنىڭكى گەدىنىدىكى بولمىسىمۇ، مەن ئاللانىڭكى بويسۇنغان ئەمرىنى مەن قىلىمەن. ئاللا بۇ ئىشنى قىلسا مەن ياخشى كۆرىدۇ دەپ ئۆزىنىڭكى نىيەت ۋە ئىخلاسى ۋە ئىمانى بىلەن بۇ ئادەم قىلىدىغان نېمە ئۇ ئىش. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەتەۋۋۇ دەيدۇ. يەنى نەپلە. يەنى پەرز، ۋاجىپتىن ئوشۇق بىر ئىبادەت، قوشۇمچە ئىبادەت دېگەن گەپ مۇنداق. نەپلە دېگەن گەپ، نەپلە دېگەن زىيادە دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھازىر ئەمدى پەرز روزىدىن باشقا، مانا نەپلە روزا. ئەسلى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك روزىنىڭكى ئۆزى، مانا بۇ پەرز روزا، ۋاجىپ روزا، ئۇنىڭدىن باشقا نەپلە روزا بولىدۇ دېدۇق. ئەمدى ئۇ ۋاجىپ روزا، يەنى پەرز روزا ھەم تۈگىدى، ۋاجىپ بولغان روزىكى، ئۇ قاۋۇ قازاسىنى قىلىدىغان روزا ياكى نەزىر روزا دەيدۇ. مەسىلەن، سەپەر قىلىپ قالغان بولسا، كېسەل بولۇپ قالغان بولسا، ھامىلىدار ياكى بالا ئېمىتىۋاتقان ئاياللارنىڭكى ئۆزى، مانا ئۇ رامىزاندا روزا تۇتماي، ئۇنىڭكى كېيىن قازاسىنى چوق قىلىش كېرەك، بۇ ۋاجىپ. ئەمدى يەنە بىر روزا بار، يەنى نەپلە نېمە، ئۇ ۋاجىپ، يەنى نەزىر. نەزىر دېگەن گەپنىڭكى ئۆزى ئەنە، ئۇ ئادەم ئۆزىنىڭ گەدىنىدە يوق، ئەمما ئۆزىنىڭكى گەدىنىگە زورمۇ زور ئېلىۋالىدۇ. يەنى گەدىنىگە ۋاجىپ قىلىۋالىدۇ ئۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەزىر دەيمىز. يەنى نېمە دەپتۇ؟ ما ئىش بولۇپ قالسا، مەن مۇنداق، مېنىڭ گەدىنىمگە مانا شۇ روزا تۇتۇش كېرەك، روزا تۇتىمەن. ياكى ئاللا تائالا ماڭا ما ئىشنى قىلىپ بەرسە، مۇنداق قىلىمەن. ياكى ما ئىشنى ئاللا ماڭا قىلىپ بەردى، شۈكرانىسىغا مۇنداق روزا تۇتىمەن دەپ، يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇئەييەن بىر زاماننى دەيدۇ، ياكى بولماي زامانسىز بىر كۈنى تۇتىمەن دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى شۇ ھېلىقى روزىنىڭ قازاسى تۈگىدى، ھازىر ئەمدى نەپلە روزا. ئەمدى نەپلە روزا بولغاندىن كېيىن، مانا تۆۋەنكى ھەدىسقا، دېيىلگەن ئاساسەن، روزىنىڭكى مۇشۇ ئاي ئېتىبارى بىلەن، كۈن ئېتىبارى بىلەن، ھەپتە ئېتىبارى بىلەن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يىلدا بىر قاتار كېلىدىغان ئېتىبارى بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ نەپلە روزىنىڭكى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇتقانلىق ۋە ئۇنىڭغا بۇيرۇغانلىق كېلىپ چىقىدۇ ئەمدى ھەدىستە. ئەمدى بۇ روزىنىڭكى نېمىسى ئەمدى بۇ روھىي تەرەپتىن كۈچلەندۈرۈپ، بەدەنىي تەرەپتىن ئاجىزلاشتۇرغان بولغاندىكىن، بۇنى مەن تەقۋا كىشى دەپ بىكار تۇرماي، تولۇق ئۇنداق رامىزاندىكىمۇ ئاشۇنداق تۇتۇپ كېتىشنىڭكى ئۆزى بۇ ھېكمەتكە، ئىنساننىڭكى ماددىدىن يارىتىلىش بولغان ھېكمەتكە ئۇ نېمە ئەمەس، مۇۋاپىقچۇ ئەمەس. شۇڭا تەقۋالىقنىڭ چېكى بولىدۇ. مەن ئۇ تەقۋا بولدۇم دەپ، شۇ كۆرسەتكەن كۆرسەتمىسى بويىچە ئېشىپ كېتىپ، ھېكمەتكە زىت مۇنداق ئىش قىلىپ قالسا، شۇڭا ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا يۇقىرىدا دېيىلگەن ۋىسال روزىسى، ئۇنىڭدىن باشقا كۈندە كۈن روزا تۇتۇپ، مەسىلەن، ۋىسال روزىسى دېگەن گەپ، مانا، دېيىلدى، ئەنە، شۇ بىر كۈن شۇ ھېلىقى زورلۇق يەيدۇ، ئۇنىڭ بىلەن ئىپتارمۇ قىلماي، زورلۇقمۇ يېمەي، 2-3 كۈن، ھەتتاكى 4-5 كۈن، ھەتتاكى 10-15 كۈن ئاشۇنداق روزا تۇتىدىغان ئاشۇنداق ئىشلارچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇرۇنقى ئۈممەتلەر مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن بۇلار ئېزىپ كەتكەن. ئېزىپ كېتىپ، ئاندىن كېيىن بۇ نەپرەتلىنىپ باشقا خەلق، ھەم بەزى ئادەم قىلالمايدۇ، بەزى ئادەم قىلالمايدۇ. شۇنىڭ بىلەن خىرىستىيان يەھۇدىيلارنىڭكى دىنىدىن ئاندىن كېيىن ئۆزگىرىش پەيداچۇ بولغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئەگەر ۋىسال قىلىپ كەتسەڭلار، ئاشۇ ئىپتارنى كېچىكتۈرۈپ زورغا قىلىڭلار دېگەن نېمە بار؟ يەنە مەزمۇندا ھەدىس بار. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ۋىسال دەيدۇ. ئەمما 1-2 كۈن ئۇنداق روزا تۇتۇپ بىر نەرسە يېمەي يېيىشنىڭكى ئۆزىچۇ ئۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس، ئوبدان ئەمەس. ئەمما ئۇنىڭغا رەسمىي ئۇ ئادەم نېمە قىلالايدىكەن؟ ئۇ ئادەم چىدىيالايدىكەن، ئۇ ئادەم كۈچى يېتىدىكەن. ھەم شۇنىڭغا سەبرى قىلالايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتسىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە نەپلە ئاشتا بولغان بولغاندىكىن، ئەمدى نەپلە روزىنىڭكى ئۆزى بۇ روھنى كۈچلەندۈرۈپ، ھەم جىسىمنى ئاجىزلاشتۇرۇش، ئىنساننىڭكى ھايۋانىي، شەھۋانىي يىرتقۇچ، يەنى ھايۋان، گۆشخور ھايۋاندەك ئادەم يەۋەرسە، ئىچىۋەرسە، ئۇ ئادەمنىڭكى تەبىئىتى شۇ ھالەتكە ئۆتۈپ كېتىدىغان گەپ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئەمدى بۇنى تەڭپۇڭ قىلىپ ساقلاش كېرەك. قانداق قىلىدۇ؟ مانا بىر ئايلىق روزا تۇتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھەر ئايدا 3 كۈن ياكى ھەپتىدە 2 كۈن ياكى بولمايدۇ ھەپتىدە بىر قانچە كۈن دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، مۇشۇنداق تۇتۇش ئارقىلىق نەپسىنىڭكى، يەنى بەدەننىڭكى، مانا ھايۋانىي، گۆشخور ھايۋاندەك يەيمەن، ئىچىمەن، قىلىمەن دەيدىغان ئۇنداق بىر نېمىنى پەسەيتىش كېرەك. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نەپلى روزا يولغىچۇ قويۇلدى. يەنى نەپلى روزىنىڭكى ئۆزى شۇ تۇتقان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ ئەھۋالىغا باغلىق. شۇنىڭغا قارىتاچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇئەييەن پالان ۋاقىتتا تۇتۇش كېرەك دېگەنچۇ، نېمىچۇ، ئۇ يوق. شۇ ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا يەردە ئانى قىل، مادەم ھەر كۈننىچۇ نېمە قىلىدۇ؟ ئاشۇ ئەھۋالغا قاراپ ئۇ بەكىتىلگەن نېمە ئۇ نەپلى روزا ئەمدى. ئەمدى ئەۋزەللىك تەرىپى بار. ئۇنىڭ پەيغەمبەر سەھىھ ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، ھەر ئايدا 3 كۈن، 3 كۈننىكى ياكى ئاينىڭ بېشى ياكى ئاينىڭ ئوتتۇرىسى ياكى ئاخىرىسى، يا ھەپتىدە 2 كۈن، ياكى بولمايدۇ، بەك تۇتقۇسى كەلسە، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماي، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ روزىسىدەك مۇشۇنداق قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ ئەڭ ياخشى شۇ روزا بولغان بولىدۇ، نەپلى روزا. بىرىنچى پەسىل، ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى، ھەتتاكى دەپ قالدۇق. مانا، روزا تۇتمايدىغان ئوخشايدۇ، مانا، نەپلى روزا تۇتمايدىغان ئوخشايدۇ، دەپ قالدۇق. ۋە روزا تۇتمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى دەپ قالدۇق، دېيىشتۇق. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەپلى روزا تۇتمايدىغان ئوخشايدۇ، دەپ قالدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالى مۇشتاق ئەمدى. يەنى دېمەك، ئائىشە مۇشتاق دېگەن يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى جانلىق، روھلۇق ئەھۋالغا قارىتا، ئەمەلىي ئەھۋالغا قارىتا مۇشۇنداق نېمە قىلدى؟ روزىچۇ تۇتتى. يەنى روزا تۇتۇپ تۇرۇپ، داۋاملىق تۇتۇۋالمايتتى، ئۇنداق قىلمايتتى. يەنى بەزى تۇتۇپ قالاتتى، ۋاي، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ روزا تۇتمايدىغان ئىش يوق ئوخشىمامدۇ دەيتتۇق. يەنى بەزى تۇتمايتتى، روزا تۇتمايدىغاندەك ئاشتاق گۇمان قىلىپ قالاتتۇق. ئەمما تۇتتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداقتى دەيدۇ. ۋە كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كامىل، مۇكەممەل قىلدى. بىر ئاينىڭكى روزىسىنى ھەرگىز، پەقەت رامىزاننىڭكىنى قىلدى. يەنى رامىزاندىن باشقا كامىل، مۇكەممەل بىر ئاينى تولۇق 29 يا 30 كۈن روزا تۇتقان ئىشچۇ يوق. پەقەت رامىزان بار دەيدۇ، پەرز بولغاندىن كېيىن. ۋە يەنە كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر ئايدا كۆپرەك شۇ ئايدىن روزا تۇتۇشتا شاباندىنمۇ، شاباندىنمۇ جىقراق بىر روزا تۇتقان بىر ئاينى نېمە قىلمىدىم، كۆرمىدىم. ئەمما شابان ئايدا ناھايىتى جىق نېمە قىلاتتى، روزا تۇتتى باشقا ئايلارغا قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مانا شاباننىڭكى روزىنى تۇتۇشنىڭكى ئۆزى قانداقكى نامازنىڭكى ئالدىدا سۈننەت بولغاندەك، يەنى نامازغا يەنە بىر تەرەپتىن كۆنۈش، ئۇ پەرز نامازنىڭكى ئۆزىگە ھەم كۆنۈش، ھەم ئۆزىنى شۇ پەرز نامازغا ئۆزى تەييارلىق قىلىش ھالەتتە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئاشۇ نامازنىڭكى ئالدىدا سۈننەتچۇ ئوقۇلىدۇ. ئانداق بولغاندىكىن، شابان ئېيىدا روزا تۇتۇشنىڭكى ئۆزى، مانا رامزان ئېيىدىكى روزىدىن ئىبارەت بولغان بۇ پەرزگە تەييارلىق قىلىش ھەم كۆنۈش. مانا شۇنىڭكى سۈننەتنىڭكى ئورنىدا بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شابان ئايىدا نېمە قىلدى؟ ناھايىتى جىق روزا تۇتتى. ئەمما باشقا ھەدىس بار يەنە. شابان ئاينىڭكى ئاشۇ ئەتە روزا تۇتۇش رامزان بولىدۇ دەپ، شۇ رامىزان كىرىشتىن بىر ئىككى كۈن بۇرۇن روزا تۇتسىچۇ بولمايدۇ. بۇنىڭدا ھېلىقى، مەن كۆنىمەن دەپ ئولتۇرۇپ، بۇرۇن روزا تۇتمايدىكەن. ئەمما ئۇ ئادەم شۇنداق روزا تۇتىدىكەن. مەسىلەن، ھەپتىدە مانچە كۈن ياكى ھەر ئاينىڭكى ئاخىرىدا مانچە كۈن، يا ئۈچ كۈن، تۆت كۈن دېگەن مۇشۇنداق ۋاقتىگە ئەمدى توغرا كېلىپ قالغان بولسا، مانا ئەتە رامىزان دېگەن كۈنگە، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما باشقا ۋاقىتتا روزا تۇتماي، رامىزاندىن كېلىشتىن بۇرۇن بىر كۈن يا ئىككى كۈن بۇرۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ كۈن بۇرۇن روزا تۇتۇۋالسا، بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە بولىدۇ؟ ھاۋ، روزا ئەمەس بولسىمۇ ئادەمنىڭ نىيىتىدە، لېكىن شەكىل جەھەتتە، رامىزاننىڭكى 29 ياكى 30 كۈن دېگەن، مانا بۇنى ئوشۇق قىلىۋالغان بولىدۇ، زىيادە قىلغان بولىدۇ. بۇ ئەسلى ئەھكام ھەممىسى مەھدۇد، يەنى مۇئەييەن سان بىلەن بەكىتىلگەن نېمە ئۆلچەم بار. شۇنىڭ ئوشۇقچۇ بولماسلىقى كېرەك. ئەمما ماھىيەت ئوشۇق بولمىغان بىلەنمۇ، لېكىن شەكىلدە ئوشۇق بولۇپ قالىدۇ. ئاشۇنداق قىلىۋەرگەندىن كېيىن، ئۆتكەنكى ئۈممەتنىڭكى ئۆزى ئاشۇنداق قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇنداق بولغاندىن ئالدىدا بىر ئىككى كۈن قىلىپ قويدى. ئاللا ياخشى كۆرگەندىكىن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئەھكامنىڭ ئەسلى، يەنى شەكلى، ماھىيىتى ئۆزگىرىپ، ئاندىن كېيىن 30 كۈن بولغان 70 كۈن روزا تۇتۇپ، 30 كۈن بولغان يەرنىڭكى ئۆزىگە 15 كۈن روزا تۇتۇپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئەھكامنىڭ نېمىسى شۇ ئۆزگىرىپ كەتكەن. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز بۇنىڭدىن نېمە قىلغان؟ روزا تۇتۇشنىچۇ توسقان. يەنە بىر رىۋايەتتە دېدى ئائىشەم، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى شەباندا، شەبان ئاينىڭكى ھەممىسىدە. يەنى شەبان ئاينىڭ ھەممىسىدە دېگىنى، يەنى بىر روزا تۇتتى شەباندا مەگەر ئاز دەيدۇ. يەنى ھەممىسى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ھەر قانداق بىر مىللەتنىڭكى ئۆرپ-ئادىتى بار. مەسىلەن، جىق نەرسىنىڭكى ئۆزى، جىقنى ھەممىنىڭ ئورنىغا قويۇۋاتىدىغان. يەنى ئەكسەر بىر ۋەقە بولغان بولسا، ھەممىسى بولدى دەيدىغان ئىشلار ھەم ئەرەبلەردىمۇ بار، ھەم بىزدىمۇچۇ بار. ئانداق بولغاندىكىن شەباننىڭكى ھەممىسى روزا تۇتتى دېگەن گەپ، يەنى پۈتۈن 30 كۈن ئەمەس، يەنى نېمە، كۆپ ۋاقىتتا. يەنى شەباننىڭكى 28، يەنى 15تىن جىقراق، 16، 17، 20 كۈن ئەتراپىدا روزا تۇتتى. ئىللا قەلىلەن دېگىنى شۇ. يەنى ئاز تۇتمايتتى. يەنى ئاز تۇتمايدىغان قاۋۇم يا ئۈچ كۈن، تۆت كۈن تۇتمايتتى، ئەمما باشقا ۋاقىتتا نېمە قىلاتتى؟ تۇتتى دېگەن گەپ دەيدۇ. يەنە ئابدۇللا ئىبن شەقىق رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى، مەن ئائىشە ئۈچۈن شۇنداق دېدىم. ھايا بولغانمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتامتى؟ بىر ئاي، بىر ئاينىڭ ھەممىسىدە. مەسىلەن، بىر ئايدا، تولۇق بىر ئايدا رامىزاندىن باشقا روزا تۇتىدىغان بىر ئىش بارمىتى، نەپلى روزا تۇتۇپ دېسەم، دېدى ئائىشەم، بىلمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى روزا تۇتتى بىر ئاي، بىر ئاينىڭ ھەممىسىدە پەقەت رامىزان. رامىزاندا تولۇق تۇتتى، ئەمما ئۇنىڭدىن باشقا بىر ئايدا تولۇق روزا تۇتقاننى مەن كۆرمەيمەن، بىلمەيمەن دەيدۇ. ۋە يەنە ئىپتار قىلاتتى. يەنى روزا تۇتمايدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايدا، ئاينىڭكى ھەممىسىدە، ھەتتاكى روزا تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاينىڭ بەزىسىدە نېمە قىلىپ قالدى، روزا تۇتۇپ قالاتتى. ئاينىڭكى مانا ھەممىسىدە روزا تۇتمايدىغان ئىش يوق. 29، 30 كۈننىڭ ھەممىسى روزا تۇتمايدىغان ئىش يوق. شۇ 29، 30 كۈندىن ئىبارەت بولغان ئاينىڭكى بەزى كۈنلەردە مانا روزىسىز قالدۇرماي، يا ئىككى كۈن، يا ئۈچ كۈن مۇشۇنداق نېمە قىلىپ قويتتى، روزا تۇتۇپچۇ قويتتى. مەسىلەن، ئەييامۇل بىز ياكى ئاينىڭ بېشى ئۈچ كۈن، ئاخىرى ئۈچ كۈن دېگەنىدەك مۇشۇنداق روزىچۇ تۇتۇپ قويتتى. ھەتتاكى مانا ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ يولىغا، ئۆزىنىڭ يولىغا ماڭغۇچىلىكى ئۆزىنىڭ يولىغا ئۆلۈم. يەنى ئۆلگەن قەدەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنچە مۇشتاقچۇ قىلغانتى. رامىزان ئايدا تولۇق تۇتقان، رامىزاننىڭكى باشقا ئاينىڭكى ئۆزىدە مانا روزا تۇتمايدىغان ئايى يوق. ئەمما شۇ ئاينىڭكى ئىچىدە روزا تۇتمايدىغان ئۇنداق بىر ئاي يوق. ھېچ بولمىدى، يەنە بىر قانچە كۈنچۇ تۇتۇپ قويتتى، روزا تۇتمايدىغان ئۇنداق بىر ئايچۇ ئۆتكۈزمەيتتى. داۋاملىق ئاينىڭكى ئىچىدە بىر قېتىم نېمە قىلدى، يا بىر قانچە كۈن، بىر قانچە كۈن، مەسىلەن، ئەييامۇل بىز، ھەپتە دېگەندەك، دۈشەنبە، چارشەنبە، پەيشەنبە دېگەندەك، ئاشۇنداق كۈنلەر روزا تۇتتى دەيدۇ. يەنى سۈننەتچۇ مۇشۇ ئەمدى. سۈننەت قاۋۇ، ئەگەر ئىمكان بولسا، ئۇ ئادەم ئاغرىق بولمىسا، مانا ياش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملىق ھەر ئاينىڭكى ئۆزىنى روزىسىز ئۆتكەزمەي، ھېچ بولمىدى دېگەندە ئەڭ ئاز ئۈچ كۈن روزا تۇتۇش ئەڭ نېمە؟ يەنى مۇۋاپىق. يەنى ئەييامۇل بىز دەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ كۈن روزا تۇتتى دېگەن باشقا ھەدىسلار. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ھەپتىدە چارشەنبە، دۈشەنبە، پەيشەنبە تۇتتى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئالتە كۈن روزا تۇتتى، پالان كۈن دېگەن ئىشتاقمۇ بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق تۇتساق ئەڭ نېمە مۇۋاپىق شەكىلدىچۇ بولىدۇ ئەمدى. ئىمران ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدىكەن. جەزمەن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىمراندىن ياكى سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمدىن. ۋاھالۇكى ئىمران رەزىياللاھۇ تائالا ئاڭلاۋاتىدۇ. ئاڭلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا پۇلان، ئەما سۇمتە مىن سەرەرى شەبان. ئايا روزا تۇتمىدىڭمۇ سەن شەبان ئاينىڭكى باش تەرىپىدە؟ ئەمدى سەرەر ھەم سەرىر دەپ كېلىدىكەن. ئانداق بولغاندىكىن سەرەر ۋە سەرىر دېگەن ئەسلىدە بۇ ھېلىقى سىر بولغاندىكىن، يەنى شابان ئاينىڭكى ئاشۇ سىر بولغان، ئاشۇ تەرىپى بولغان كۈنلەردە. يەنى شابان ئاينىڭكى يا بۇ سەرىر، سەرارەت دەپ كېلىدىكەن، بىر ئاينىڭكى بېشى ياكى ئوتتۇرىسى ياكى ئاخىرى. ئەمدى ما يەردە قارىغان چاغنىڭكى ئۆزىدە شابان ئېيىنىڭكى باش تەرىپىدىكى كۈنلەردە سەن روزا تۇتمىدىڭمۇ؟ دەپتۇ. چۈنكى ما ئادەم قارىغان ۋاقتى ئۆزىدە نەزىر قىپتىكەن. مەن پالان، ھەر ئاينىڭكى بېشىدا ياكى ئوتتۇرىدا پالان مانچە كۈن روزا تۇتىمەن دەپ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىدىكەن-دە، بىلگەندىن كېيىن سەن روزا تۇتمىدىڭمۇ؟ دەپتۇ، قالغان بىر نەرسە يەۋاتقاننى كۆرگەن ئوخشايدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم ياق دېدى. مەن روزا تۇتمىدىم دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قاچانكى سەن روزا تۇتمىساڭ، يەنى شۇ روزا تۇتمايدىغان ھالەتتىن كەلگەن ۋاقتىمىزدا، ئەگەر روزا تۇتىمەن دەپ قالساڭ، روزا تۇتقىن ئىككى كۈن. ھەر ئايدىچۇ ئىككى كۈن. مانا مۇشۇ ئەتراپىدا نېمە قىلىپ قويغىن، روزىچۇ تۇتقىن ياكى شابان ئايدا دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، روزىنىڭكى ئەڭ كاتتىسى مانا رامزان ئېيىدىن كېيىن، رامزان ئېيىدىن كېيىن ئاللا تائالانىڭكى مۇھەررەم ئېيىدۇر. ئاللانىڭكى مۇھەررەم بىر ئېيى بار. يەنى ئاللاغا مەنسۇپ. بۇ يەردە شەھرۇللا دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە بۇ ھېلىقى ئاللانىڭكى ئېيى دېگەنلىكتىن باشقا ئاي ئاللانىڭ ئېيى ئەمەس دېمەكچى ئەمەس. بۇ يەردە ھېلىقى ئىزاپەتنىڭكى نېمىسى ھەم تەملىك، ھەم نېمە دەپ كېلىدۇ؟ تەكرىم ۋە تەشرىپ دەيدىغان بىر ئىش بار. يەنى شاراپەت، يەنى ئۇلۇغلاش يۈزىدىن ئۇ بىر نەرسە ئۆزى قارىتىپ قالىدۇ. مەسىلەن، نېمە دەيدۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىن بار؟ ما كىمنىڭكى بالىسى ئىكەن، يەنى، ھو، پالان باشلىق، پالانى ئالىمنىڭ بالىسى ئىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بالىنىڭكى ئۆزىدە ئانى ئىسپاتلاپ، يا پالانى ئادەمنىڭ ئايالى ئىكەن، ھە، دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ ئادەمنىڭ سەۋەبىدىن ما ئادەممۇ ئۇلۇغ دەپ مۇنداق ھۆرمەت جەھىتىدە دېيىلغان گەپ. بۇ يەردە ئەمدى ئاللانىڭكى ئەمدى ئېيى. كى ئۇ ئېيى ئەل مۇھەررەم ئۇنىڭ سۈپىتى بولغان بولىدۇ. مەن مۇشۇ ئاي، يەنى مۇشۇ ئايدا نېمە قىلىش؟ روزا تۇتۇش. يەنى مۇھەررەم ئاينىڭكى قانچىنچى كۈنى؟ 9، 10، 11. ياكى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى نېمە قىلىش؟ روزا تۇتۇش. رامزاندا كېلىپ قالسا ئەڭ كاتتا بولىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى شەھرۇللاھىل مۇھەررەم دېگەن گەپنىڭ ئۆزى كۈننى زىكىر قىلىپ جۈزئىينى ئىرادە قىلغانلىقچۇ قاتارىدىن بولىدۇ. يەنى مۇھەررەم ئاينىڭكى ھەممىسىدە ئەمەس. يەنى مۇھەررەم ئاينىڭكى ئاشۇ، يەنى، نېمە دەيمىز، ئاشۇرا دەيمىز شۇ. نامازنىڭكى ئەڭ كاتتىسى پەرزدىن كېيىن كېچىنىڭ نامىزىدۇر. كېچىدە قوپۇپ ئوقۇغان مانا مۇشۇ ناماز، مانا پەرزدىن قېلىپ قالسا ئەڭ ئۇلۇغ ناماز دېگەنتى دەيدۇ. يەنى تەھەججۇد ناماز ئەڭ ئۇلۇغ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس مۇشۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. ئەمدى بەزى ئۆلىمالار، ئەمدى بۇ مۇھەررەم ئاينىڭكى ئۆزىدە، يەنى ئاشۇرا ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتۇش ناھايىتى كاتتا، ئۇ توغرا. يەنە بەزى ئالىملار دەيدۇ، بۇنىڭدىن ئەرپات كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى، ھەج قىلمىغان ئادەمنىڭ بۇ كاتتا دەيدۇ. زىلھىججەنىڭكى 10-ى ھەم بۇ كاتتا دەيدۇ. يەنى بۇ رىۋايەت مۇشتاق كېلىدۇ. ئەمدى پەرز نامازدىن كېيىن، پەرز نامازدىن كېيىن ئەڭ كاتتا سۈننەت نېمە؟ سۈننەتى راتىبە. يەنى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپ سانلىقىنىڭ دېيىشىچە، مۇشۇ پەرز نامازنىڭكى ئالدى ئارقىدا ئوقۇيدىغان مانا سۈننەتلەر بار. شۇ ئەڭ كاتتا نەپلى ناماز بولىدۇ. ئۇنىڭدىن قالسا ئاندىن كېيىن ئەرىپات كۈنى ئوقۇغان ناماز، ئۇنىڭدىن كېيىن زىلھىججە، ئۇنىڭدىن كېيىن تەھەججۇد، يەنى كېچىدە ئوقۇغان دەپ مۇشۇنداق تەرتىپچە ئوقۇلىدۇ. ھەر بىر ئۆلىما شۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن ھەدىس، يەتكەن ھەدىس ھەم ئۆزى شۇ ھەدىسنىڭكى ھېلىقى راۋىيلىرىغا، مانا مانداق راۋىي رىۋايەت قىپتۇ، ما مۇتتەسىلكەن، سەل مانداقراقكەن دېگەن ئاشۇ چۈشەنچىگە ئاساسەن، ھەر بىر ئۆلىمالىرىمىز ئۆزىدىكى شۇ چۈشەنچىگە ئاساسەن، ئاشۇنداق بەزەنلىرى ما ئۇلۇغ، بەزەنلىرى ئا ئۇلۇغ دېدى. ئەمما ھەدىستە مۇشتاق كېلىدۇ ئەمدى. ھەدىستە شۇ مۇشتاق كېلىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، كۆرمىدىممۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى؟ مانا ئىزدىنىدۇ، تەلەپ قىلىدۇ. مانا بىر كۈننىڭكى روزىسىنىڭكى ئوشۇق قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ روزىنى. مانا شۇ روزىنىڭكى غەيرىگە مانا ئوشۇق قىلىدىغان بۇنداق بىر ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپ قىلغاننى كۆرمىدىم. پەقەت مۇشۇ كۈننى. يەنى ئاشۇرا كۈنىنى. مانا ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە تەلەپ قىلىپ، مانا ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىدە شۇ روزا تۇتقاننىڭ ئۆزىنى باشقا روزىنىڭكى ئۆزىگە ناھايىتى ئوشۇق پەزىلەتلىك قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشۇرا دېگەن بۇ نېمە؟ ئاشۇرا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ لەيلەتۇن ئاشۇرا دېگەن گەپ. يەنى بىر كېچىكى ئۇ 10- بولغان كېچە دېگەن گەپ. 10-كېچە دېگەن گەپنىڭكى ئۆزى مۇھەررەم ئاينىڭكى ئاشۇ 10-كۈننىڭكى ئۆزىنى ئاشۇرا كۈنى دەيدۇ ئەمدى. يەنى ھازىر ما يەردە دېيىلىۋاتىدۇ ئاشۇرا ئېشى ياكى ئاشۇرا بايرىمى ۋە ھاكازا دەپ. مانا شۇنىڭدىن كەلگەن بۇ نېمە ئۇ؟ مانا ئاشۇرا دېگەن ئاشۇندىن كەلگەن ئىش. بۇ يەردە ئاشۇرا دېگەن گەپنىڭ ئۆزى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئوتتۇرىغا چىققانچۇ مەسىلە. بۇ مەسىلىنىڭكى ئوتتۇرىغا چىقىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى يەنە بىر ھەدىسكە ئاساسەن، رامزان پەرزى بولۇشتىن بۇرۇن ئاشۇرا كۈنى نېمە قىلدى؟ روزا تۇتتى. رامزاننىڭ روزىسى ئىككىنچى ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلدىن كېيىن، يەنى قىبلە بەيتۇل مۇقەددەستىن مانا كەبىگە يۆتكەلگەندىكى بىر 2 ئايدىن كېيىن، يەنى 18-20 ئايدىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ شاۋۋال، قايسى ئايدا، شابان ئايدىمۇ؟ مانا رامزاننىڭكى پەرز بولۇش شۇ چاغچە بولغان. مانا شۇغىچىلىك يەنە 13، يەنى 15 يىل ئارىلىقتا دەيدۇ. مەسىلەن، 13 يىل مەككىدە تۇرغان بولسا، 2 يىل تەخمىنەن مەدىنەدە تۇرغان بولسا، 15 يىلغىچىلىك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشۇ ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنى داۋاملاشتۇرغان. پەرز ئورنىدا كۆرگەن. شۇنىڭ بىلەن كىشىلەرنى بۇ كۈندە روزا تۇتۇشنى بۇيرۇغان. ئەمدى روزا پەرز بولغاندىكى بۇ ئەمەلدىن قالغان. بۇنى نېمە ئۈچۈن تۇتقان دېسە، مانا تۆۋەندە دېيىلىدۇ. مانا بۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىدە، مۇھەررەمنىڭكى 10-كۈنىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە بەنى ئىسرائىل بولغان يەھۇدىيلارنى مىسىرنىڭكى پىرئۆننىڭكى مۇستەملىكىسىدىن، خارلىقتىن قۇتۇلدۇرۇپ ئەچىققان كۈن ئەمدى. قۇتۇلدۇرۇپ ئەچىققان شۇ قىزىل دېڭىزدىن، ئاشۇ دېڭىزنىڭ ئوتتۇرىسىدىلا، مانا مۇسا ئەلەيھىسسالام مۆجىزىسى شۇ. ئاشۇ ئارقىدىن پىرئۆن ئەسكەرلەر كېلىۋاتىدۇ. قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا ئاللا بۇيرۇق قىلىپ، ماڭا ھاساڭنى شۇنداقلا قىلساڭ، مانا ئاشۇنداق يول ئېچىلىدۇ دەپ، شۇنىڭ بىلەن شۇ بەنى ئىسرائىلنى ئاشۇ دېڭىزدا، مانا شۇ يول، رەسمىي ئاپئاق يول ئېچىلىپ، شۇنىڭ بىلەن شۇ يەردىن ئۆتۈپ كېتىدۇ. مانا ئۆتۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنىڭغىچۇ ئاشۇرا كۈنى مانا روزا تۇتۇشنى باشلىغان. بۇ ئاشۇرا كۈنى بولغان. ما نېمىنىڭكى؟ ما شىئەلىنىڭكى ئاشۇراسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كېتىپ، شۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن 40-50 يىلدىن كېيىن بولغان ۋەقە. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق، ماۋۇ شىئەلىنىڭكى، ۋاي يا ھۈسەيىن، ۋاي مېنى ئۆلتۈرۈۋەتتى ھۈسەيىن، ئانداق قىلدى دېگەن گەپ. بۇنىڭكى ئېتىقادىدا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەنە شۇ مەدىنەدىن مەككىگە كەلگەن ۋاقتى، نېمىگە، شۇ ئىراققا كەلگەن ۋاقتى، كۇفىگە كەلگەن ۋاقتىمىزدا ئايەردىكى ئادەملەر، ۋاي كەلسىلە، ۋاي سىز دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسى، ئەلىنىڭكى ئوغلى بولغاندىكىن كەلگەن ۋاقتى بىز سىزنى قوغدايمىز، سىلىنى خەلىپە قىلىمىز دېسە، ھە ماقۇل دەپ شۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى مانا بالا-ۋاقىسىنى بىللە ئېلىپ، ئون نەچچە دەيدۇ، بىرەر يۈزگە يېقىن دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭىدۇ. ماڭغاندا مۇشۇ ئابدۇللا ئىبن ئابباس قاتارلىق ساھابىلەر بۇنى توسىدۇ. سەن ئۇ يەرگە بارما، بۇ ئىشقا ئارىلاشما. بۇ كۇفىلىق، بۇ ئىراقلىقنىڭكى ئەھۋالى دېگەن گەپ تۇرمايدۇ بۇ ئادەملەر. سېنى قوغدىمايدۇ، بۇ بولغان ئىش بۇ. سېنىڭ داداڭغىمۇ مۇشۇنداق بولغان دېسە، شۇنىڭ بىلەن قانداق بولغان، ھە ماقۇل دەپ كېتىدۇ. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەزىد ئاندىكى ئۆزىنىڭكى قوماندانى ئابدۇللا ئىبن زىيادنى شۇ يەردە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن شۇ كۇفىغا ئاز كەلگەن ۋاقتىمىزدا، ھازىرقى كەربىلا دېگەن جايغا كەلگەن ۋاقتىمىزدا بۇنى تۇتۇپ شۇ يەردە ئۆلتۈرىدۇ. كاللىسىنى كېسىپ، ئاندىن كېيىن يەزىدقا ئەۋەتىدۇ. شۇنىڭ بىرلىكتە ئاندىن كېيىن ئەر كىشىنى ئۇ يەردە ئۆلتۈرۈپ، ئۇندىن كېيىن قىز بالىلىرىنى، بالىلىرىنى ئاپىرىپ مەدىنەگە يول سېلىپ قويىدۇ. بۇ تارىخىي ئەھۋال مۇشۇنچىلىك ئەمدى. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، يەزىد ئۇنداقچۇ بۇيرۇمىغانتى، ئەمما ئابدۇللا ئىبن زىياد مانا مۇشۇنداق بۇ بۇيرۇققا قىلماي تۇرۇپ مۇشۇنداق قىلىپ قويغان. شۇ چاغىمىزدا يەزىد ناھايىتى بەك ئىچى پۇشۇپ، مەن بۇنى بۇيرۇمىغانتىم، دەپ مۇشۇنداق دەپ ئېچىنىپ، ناھايىتى شۇ ئابدۇللا ئىبن زىياد بەك تەنقىدلەپ، مانا مۇشۇنداق قىلىپ كەتكەندى دېگەندەك ھەر خىل مۇشۇنداق رىۋايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ۋەقەنىڭكى ئۆزىنى شىئەلەرنىڭكى ئۆزى بۇ ئالاھىدە ماتەم كۈنى قىلىپ، بۇنىڭغا قارىتا ئەھلى سۈننە ۋەل جامائەگە ئۆزىنىڭكى ئاداۋىتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن ئاشۇنى كۆككە كۆتۈرۈپ، ھازىرغىچە مۇشۇنچە قىلىدۇ. بۇلار ئەمدى ساراڭدەك، مانا مۇشۇ ھەسەن ھۈسەيىن ئۆلتۈرۈۋەتتى 1000 يىلنىڭ ئالدىدا دەپ ئۆزىنى ئۇرۇپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ ۋارقىراپ، ۋارقىراپ، ئاشۇنداق ساراڭدەك قىلىپ پىچاقنى ئۇرۇپ، ئۆزىنى مۇشتى ئۇرۇپ، زەنجىردە ئۇرۇپ، قىلمىغان ئىش يوق قالمايدۇ. بۇ نېمە ئۈچۈن قىلىدۇ؟ ھېچبىر بىر نەرسىنى ئۇققىلى بولمايدۇ ئەمدى بۇ. ئۆزىنىڭكى ئاشۇ شىئەلەرنىڭكى كاتتا دەپ سانالغان ئاشۇ ئالىم نېمىلىرى، مانا مۇشۇنى ئويدۇرۇپ چىقىش ئارقىلىق خەلقنى مانا ئەھلى سۈننەدىن ئايرىش، ئەھلى سۈننە ۋەل جامائەگە بولغان ئۆچمەنلىكنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن مانا مۇشۇ ئىشنى شۇ قىلغان بۇلار. يەنى ھازىرغىچە قىلىدۇ-دە بۇلار. مانا مۇھەررەم ئاينىڭكى 10-ىنچى قاراپ باققانلار مانا شۇ ھەيران قالىدۇ قىلغان ئىشنى. ئەمدى بەزى دۆلەتتە ئۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىنى ئوبدان ئەمەسكەن دەپ پىچاق بىلەن ئۇرۇپ، ئاشۇ قانىتىپ، بېشىلىرىغا ئۇرۇپ قاننى توغرا ئەمەس دەپ توسۇپ، ئۇنى ئەمدى يوغان زەنجىر بار. زەنجىرنى ئۇرۇپ، يۈزى يالىڭاچ قىلىپ، دۇم، گۇم قىلىپ. نېمىشقا ئۇرىسىز سىز ھەسەننى، ھۈسەيننى مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقانتى؟ مەن شۇنىڭغا ئېچىلىپ، مۇشۇنداق چىدىماي، مۇشۇنداق قىلىپ قويۇۋاتىمەن ئۆزۈمنى ئۇرۇپ. مۇنداقمۇ ئىش بولامدۇ، مۇنداق ئۆلتۈرۈۋاتامدۇ دەپ. شۇنىڭغا ئاشتاق دېسە، ئاماق دەپ ئىشىنىپ بۇ ئادەمنى ئاشۇ ھەرىكەتنى شۇ قىلىدۇ. مانا ئاشۇرا، مانا بايرىمىنىڭكى ھېلىقى ئىشىنىڭ چىقىشى ئۇ. بىز ئەمدى ئاشۇرا كۈنىنىڭكى نېمە قىلسا، ھۈسەيىن، يەنى شىئەنىڭكى مۇۋاپىق ئەمەس. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، ئاشۇ مۇسا ئەلەيھىسسالامنى مانا قۇتۇلدۇرغان. مۇسا ئەلەيھىسسالام بىر پەيغەمبەر بولغاندىكىن، شۇ پەيغەمبەرنىڭكى ئاش نەرسىگە، مانا ئىبادەت، يەنى ئۆزگەرمىگەن ئىبادەت جەھەتتە ئۇنىڭغا ياخشىلىق كەلگەن بولسا، ئۇنىڭغا ھەر ئادەمنى رەھمەت ئېيتىپ، شۈكۈر قىلىپ، مانا ئۇنىڭغا خاتىرىلەش شۇ بولىدۇ ئەمدى. يەنە مۇشۇ ئايدا، مانا مۇشۇ رامىزان ئايدىكى، يەنى بۇ ئاينىڭكى ئۆزىدە، مانا روزا تۇتۇشنى باشقا ئايغا نېمە قىلمايتتى، مانا كاتتا قىلمايتتى، مانا مۇشۇ ئايدا روزىنى ناھايىتى بەك نېمە قىلىپ تەلەپ قىلاتتى، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ 10-كۈننىكى روزا تۇتۇش مەسىلىسىدە بىر قانچە كۆز قاراش بار. بەزىلەر 10-كۈن ئۆزىدە روزا تۇتىمىز دەيدۇ، چۈنكى ھەدىس شۇنداق كەلگەندىكىن. بەزىلەر مانا ئوخشاپ قالىمىز، يەھۇدىيلارغا دەپ ئولتۇرۇپ، شۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپى بار. مانا 9-كۈنى، 10-كۈنى دەيدۇ. بەزىلەر 9، 10، 11 دەيدۇ، 3 كۈن روزا تۇتىمىز دەيدۇ، بەزى 1 كۈن دەيدۇ، بەزى 2 كۈن دەيدۇ. مانا مۇشۇنداق روزا تۇتىمىز دەيدۇ ئەمدى. ھەدىس شۇنداق كېلىدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئول بىر زاماندىكى روزا تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇرا كۈنى. ۋە بۇيرۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاشۇرا كۈنى روزا تۇتۇشقا بۇيرۇۋىدى، يەنى رامىزان پەرز بولۇشتىن بۇرۇن. دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، ۋە بۇ ئاشۇرا كۈنىگە بىر كۈندىكى ئۇلۇغلايدۇ، بۇ كۈنى يەھۇدىي ناسارا ئۇلۇغلايدىغان كۈن ئەمەسمۇ؟ ئۇلۇغلىسا بىزمۇ بېرىپ شۇ كۈنى روزا تۇتىمىزمۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەئىن بەقەيتۇ، ئەگەر مەن مانا باقىي قالسام، كېلەر يىلقا قابىل، قوبۇل قىلغان، كېلەر يىلقا مېنىڭ ھاياتىم، مانا مەن ئۆمرۈم بولسا، ھەر ئاينى روزا تۇتىمەن 9-كۈنى. يەنى 9-كۈنى دېگىنى، 10-كۈنىگە 9- قوشۇپ، 9، 10 قىلىپ، مۇشۇنداق روزا تۇتىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. ئەمما مۇشۇ گەپنى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپاتچۇ بولۇپ كېتىپتىكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي بۇ يەردە قەسەم قىلىپ، ئەزم شەكلىدە بۇنىچۇ دېگەن. شۇڭا مانا 9-كۈنىمۇ، مانا 10-كۈنى روزا تۇتماقچى بولسا، 9-كۈنىدىكى ئۆزىمۇ روزا تۇتۇش نېمە ئۇ سۈننەت. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپتىكەن بۇنى تۇتالماي. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. ۋە ئۇممۇل پەز بىنتىل ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلغان، شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر تالاش تارتىش قىلىپ قالدىلار. ئۇلار مانا شۇ ئۇممۇل پەزنىڭ قېشىدا ئەرپات كۈنى. ئەمدى بۇ ئەرپات كۈنى دېگەن شۇ ھېلىقى ھەججەتۇل ۋىدا بولغان ۋەقە. ئاندىن بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ھەج قىلغان. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرپات كۈنىدە بىر نەچچە ئادەملەر شۇ ئۇممۇل پەزگە ئايال باركەن شۇ جامائەتنىڭ ئىچىدە، بۇ يەر تالاش تارتىش قىلىپتۇ. نېمىدە دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ ئەرپات كۈنى روزا تۇتۇش مەسىلىسىدە. ئۇلارنىڭ بەزىسى دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتتى دەپتۇ. بەزىلىرى دەپتۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتمىدى بۈگۈن دەپتۇ. ئاندىن ئۇنىڭكى بۇ ئايال، مەن بىر رەسمىي ئېنىق قىلىپ ئۇقاي دەپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەۋەتتىم دەيدۇ بىر سۈت قاچىنى. سۈت قاچىنى. يەنى، قاچىنىڭ ئىچى سۈت بار بىر قاچىنى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەۋەتتىم. ئەۋەتسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تۆگىسىنىڭ ئۈستىدە تۇرۇپتىكەن. ئەرپاتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىچتى دەيدۇ. ھە، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتماپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتمىساقمۇچۇ بولىدىكەن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى كۈننىڭكى ئىچىدە ئەڭ كاتتا كۈن رامىزان ئايلىرىدىن قېلىپ قالسا ئەرپات كۈنى. ئۇنىڭدىكى زىلھەججىنىڭكى 10-كۈنى. مانا 10 كۈن. مانا بۇ 10 كۈن ئەڭ كاتتا كۈن. مانا ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە شۇنداق كاتتا بولۇشنىڭكى ئۆزى، مانا ھەجلارنىڭكى ئاشۇ ئەرپاتقا چىقىپ، مانا چىقىدىغان كۈن. ئانداق بولغاندىكىن شۇ كۈننىڭكى ئۆزىدە ھەج قىلغان ئادەمنىڭكى ئۆزى روزا تۇتماسلىق ئەپزەل. ھەج قىلىۋاتقان ئادەمنى. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە ئىش جىق، ئىبادەت قىلىدۇ. مانا ئاللاغا قىلغان پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىنى شۇ يەردە ئاللاغا دەپ، ئۇ تۆبە قىلىپ، شۇنداق ناھايىتى كەسكىنلىك بىلەن مانا ئىبادەت قىلغان، دۇئا قىلىدىغان بىر كۈن. ئۇ كۈندە روزا تۇتىمەن دەپ، ئۇ چاغدا ئۇنىڭدا ئاجىزلىشىپ قالسا شۇ بولمايدۇ. ئەمما روزا تۇتمىغان ئادەملەر يەنە، ئۇ ئادەم ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن، مانا ئۇ كۈنى روزا تۇتسا ناھايىتى ياخشى ئىش بولىدۇ ئەمدى. بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھەج قىلغاندىن كېيىن تۇتماپتىكەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ ئائىشە، كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى روزا تۇتقۇچ كۆرمىدىم. مانا نېمىدە؟ ئەشىردە. زىلھەججە ئاينىڭكى 10-كۈنىدە ھەرگىز دېدى، دەيدۇ. يەنى ئەشىر دەپ ئالغانلىقنىڭكى ئۆزىدە زىلھەججە ئاينىڭكى ئاشۇ ئەۋۋالقى 10ى بار. بىرىنچى كۈندىن تارتىپ 10-كۈنى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا ھەدىستە ئەشەر بولسىمۇ، لېكىن 10-كۈنى روزا تۇتۇش بولمايدۇ. 10-كۈنى. ئەمما توققۇز كۈن تۇتىمىز. توققۇز كۈن تۇتىمىز. ئەمما 10-كۈنى نېمە؟ بايرام كۈن. بايرام كۈنى روزا تۇتۇش بولمايدۇ. ۋە ئادەت شۇنداق ئاتىلىپ قالغاندىكىن شۇڭا ئەشىر دېگەن گەپ. ئەمدى ئائىشەمنىڭ بىلىشىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئائىشەمنىڭكى بىلىشى شۇكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام 10-، زىلھىججىنىڭكى 10-كۈنى روزا تۇتماپتۇ. بۇنى شۇنى بىلىدىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم تۇتقانلىق، بۇيرۇغانلىق، ھەم دېگەنلىك نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. مانا شۇ ھەدىسنىڭ قاتارىدا مانا ئالدىنقى دەرسلەردە ئۆتتى ئەنە. شۇ 10-كۈننىڭكى ئۆزى ئەڭ كاتتا كۈن، كۈنلەرنىڭكى ئىچىدە. بۇنداق بىر كاتتا كۈنچۇ يوق دېگەن مەزمۇندا نېمە قىلغان ھەدىسلەر ئۆتكەن. ئانداق بولغاندىكىن شۇ كاتتا كۈننىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ مانا ياخشى ئىبادەت قىلىش، ئىبادەتنىڭ بىر قىسمى نېمە؟ روزا. ئانداق بولغاندىكىن بۇ ئائىشەمنىڭكى ئاشۇ بىلمىگەن ئىشى بار ئەمدى. بىلمىگەن قاراپ دېدى ئەمدى. قالغان ھەدىسچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېدى، ھەم بۇيرۇدى، ھەم دەپ بەردى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قانى دەيمىز؟ روزا تۇتۇش ئەپزەل دەيمىز. ئائىشەم ئۆزى بىلمەپتۇ، ئۆزىنىڭكى مەلۇماتى دەيمىز ئەمدى. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپتىكى، بىر ئادەم كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، كەيپە تەسۇمۇ دەپتۇ. سەن قانداق روزا تۇتىسەن؟ دەپتۇ. دېگەندىكىن، بىراز ئاچچىقى كېلىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ سۆزىدىن دەيدۇ. نېمىشقا ئاچچىقى كەلدى؟ ئەدەپسىز. بىر ئادەم بىر نەرسە سورىماقچى بولسا، سىلى قالغا قانداق قىلىلا دېمەي، نېمە دېيىش كېرەك؟ ئەدەپ-ئەخلاق، ئىنسانلىق ئەدەپ-ئەخلاق. مەن قانداق قىلىمەن؟ مەن ما ئىشنى قىلاي دېگەن. ھە، مەن قانداق قىلىمەن؟ دەپچۇ سوراش كېرەك. ئادەتچۇ بۇ ئەخلاق. ئۇ ئادەم ھەرقانچە بىلمەكچى بولسا، سىلى قانداق قىلىلا دېمەستىن، مەن قانداق قىلىمەن دەپ ئۆزىدىن باشلاش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەدەپسىزلىك قىلغاندىكىن، يەنە قاراپ باقسا، قارىغان ۋاقىت ئۆزىدە بىر قانچە يىل قۇرئانى كەرىم چۈشسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېۋاتسا ئەخلاق دەپ. ئەمدى بۇنى ئاڭلاپ تۇرۇپ، ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئا گەپنى خاتا قىلىپ قويغاندىكىن، بۇ يەردە بىلمەسلىك كېلىپتۇ، شۇڭا ئاچچىقى كېلىپ قالغان گەپ. شۇ گەپ قىلىشنىڭكى ئۆزى، قەيەردە قانداق گەپنى قىلىش، كىمگە نېمە گەپنى قىلىش، بۇنى بىلىش كېرەك. بۇمۇ بىر نېمە ئۇ؟ ئىنسانلىق ئەخلاق بۇ. ھەممىسى ئوخشاشقۇ دەپ ۋاڭ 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 گەپ قىلىش، ئۇ نېمە ئۇ؟ ئادەمگىچىلىك ئىش ئەمەس. مەسىلەن، بالا ۋاقىسى گەپ قىلغان ئىش، بالا ۋاقىسى قىلغان گەپ باشقا بولىدۇ، ئايالىغا قىلغان گەپ باشقا بولىدۇ، ئاتا-ئانىسى گەپ قىلغان باشقا بولىدۇ، ئاغىنىلىرىگە، تۇغقانلىرىغا، ئەھلى ئىلمىگە، چوڭ ئادەملەرگە قىلغان باشقا گەپ بولىدۇ. ھەممىنى نېمە قىلىش كېرەك، ئۇنى بىلىش كېرەك. بۇ بىر نېمە ئۇ ئەخلاق. مېنىڭ ئاغزىم بارغۇ، گەپ قىلىۋېرەمەنغۇ دەپ ھازىرقى دەۋردىكى ئىنسانلاردەك ئۇچۇ مۇۋاپىق، توغرىچۇ ئەمەس. مانا پەيغەمبەر ئاچچىقى كېلىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقىنى كۆرگەن ۋاقتىنى كۆرۈۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەلدى دېمەك، ئاللا ئانىڭكى ئاچچىقى كەلدى دېمەك، ئاچچىقى كەلدى دېگەن گەپنىڭ ئۆزى غەزەپ قىلدى دېگەن گەپ، غەزەپ قىلغانغا ئازاب چۈشىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ بۇنى بىلگەندىن كېيىن قانداق بولدى؟ دەرھاللا، رەزىتۇ بىللاھى رەببەن. ئاللاغا رەب جەھەتتە رازى بولدۇق. يەنى ئاللا تائالانىڭكى بىزنىڭكى رەببىمىز ئىكەنلىكى رەسمىي ئىچ-ئىچىمىزدىن ئۇنى قوبۇل قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن رازى بولدۇق. ئىسلام دىنىمىزغا دىن ئىكەنلىكى بىز رازى بولدۇق. ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي دىن بولۇشقا ئىچ-ئىچىمىزدىن، پۈتكۈل ۋۇجۇدىمىزدىن بىز رازى بولۇپ، ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن ئەمىلىمىزنى قوبۇل قىلدۇق. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش جەھەتتىمۇ بىز ئۇنى نېمە قىلدۇق؟ رازىچۇ بولدۇق. مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكى ئىچ-ئىچىمىزدىن رازى بولدۇق. كۆڭلىمىزدە كىچىككىنە قادار غۇق بىر نەرسە، غۇق، يەنى غۇم بىر نەرسىچۇ يوق. مانا پانا تەلەپ قىلىمىز بىز ئاللادىن، ئاللانىڭ غەزىپىدىن. بولمىسا، غەزەپ قىلغان كىشى كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام غەزەپ قىلدى دېگەن، ئاللا غەزەپ قىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاللانىڭ ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ غەزىپىدىن پانا تەلەپ قىلىمىز. ئى ئاللا، بۇنىڭدىن ساقلىسىلا، دەپ، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى تەكرارلاۋەردى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام غەزىپى نېمە قىلدى؟ توختىدى. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭكى، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، ئىسلام دىن ئىنسانلارنى ئىبادەت قىلىش، يەنى تەۋھىد، ئىمان ۋە ئىبادەت قىلىشقا چاقىرىق قىلىش ۋە ئۇنى بىلدۈرۈش بىلەن بىرلىكتە ئەڭ ئاساس ئىنسانلارنىڭكى ئەخلاقىنى تۈزەش. يەنى ئىنسانلار، ھايۋان بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىپ تۇرغان نەرسە، بىردىنبىر نەرسە ئەخلاق. بۇ ئىسلام دىنىنىڭكى ئاساس كۆزدە تۇتۇۋاتقان مۇشۇ ئەخلاق دەپ دېيىشكە سەۋەبچۇ شۇ. بۇ ئەخلاق ئاجايىپ مۇھىم. ئەخلاق بۇزۇلدى دېگەن گەپ، ھايۋانلاشتى دېگەن گەپ. ھايۋانلاشتى دېگەن يىرتقۇچ ھايۋاندەك ئاشۇنداق بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، جېدەللەپ قىلىشىپ، مۇشۇنداق ئۆتىدىغان دېگەن گەپ بولىدۇ. ئىنسان ئەسلى مەدەنىي ئىنسان بولغاندىن كېيىن بۇنى بىلىدىغان، ئۇنى تەپەككۇر قىلىدىغان، ئۇقىدىغان بىر ئىقتىدار بولغاندىن كېيىن شۇ ئىلمىي ئاساسى بولۇشى كېرەك. ئەسلى بۇ ئاللا بۇنداق ياراتقان، بۇنى قىلالايدۇ. ئۇنى قىلمىغاندىن كېيىن، ئەنە نېمە بولىدۇ؟ ھايۋان بولىدىغان گەپ. شۇڭا ئۆلىمالىرىمىز ئىنساننىڭكى ئىنسان بولۇش، مۇسۇلماننىڭ مۇسۇلمان بولۇش، ناماز، زاكات ئۇ پەرزى قىلىدۇ. مۇسۇلماننىڭكى مۇسۇلمان بولۇش، مۇئمىننىڭ مۇئمىن بولۇشنىڭكى باھا بېرىلىدىغان نەرسە ئەخلاققا قارىتىپ، مانا، باھا بېرىلىدۇ. ئەخلاققا قاراپ، ئاندىن كېيىن بۇ ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانكەن دەيمىز. ئۇ ئىبادەتكە قاراپ، ناماز ئوقۇپ، زادى ئۇنى قىلىدۇ. ئۇنى قىلمايچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنى قىلمىسا، مۇسۇلمان دېگىلى بولمايدۇ ئەمدى. مۇسۇلمانلىقنىڭ بىر بەلگىسى. ما ئەخلاقچۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ ئەخلاق ناھايىتى مۇھىم. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئا ئادەمنىڭ سوئالىنىڭكى مەزمۇنىنى چۈشىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، قانداق بولىدۇ بىر كىشىگە روزا تۇتۇش زاماننىڭ ھەممىسىدە؟ يەنى بىكار تۇرماي، ئاشۇ 360 كۈن روزا تۇتقان بىر كىشىنىڭكى ئەھۋالى، مانا قانداق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ؟ روزا تۇتقان بولامدۇ، قانداق بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا سامە ۋە لا ئەپتەرە. ئەگەر بىر ئادەم ئاشۇ كۈندە روزا تۇتقان بولسا، ئۇ ئادەم مانا ماھىيەتتە نېمە قىلمىغان بولدى؟ روزا تۇتمىغان بولدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى مېنىڭ سۈننىتىمگە ئەمەل قىلمىغان بولدى. مېنىڭ سۈننىتىمگە ئەمەل قىلمىغان بولدى، روزا ھېساب ئەمەس. نەپلى روزا دەيدۇ. ۋەينا روزا تۇتمىغان بولدى ئۇ ئادەم دەيدۇ. ئۇ ئادەم، يەنى، ئىپتار قىلمىغان بولدى. يەنى ئىپتار قىلمىغان بولدى دېگەن گەپ، يەنى روزىنى بۇزۇۋاتقان ئىشچۇ بولمىدى. يەنى داۋاملىق ئۇ ئادەم ئىپتار قىلماي، ئۇ چاغدا روزىنىڭ ئىچىدىچۇ نېمە بولغان بولدى؟ بولغان بولدى. يەنى پەقەت يېمىگەن، ئىچمىگەنلا بولغان بولدى. پەقەت شۇ. زامان بويىچە ئاشۇنداق روزا تۇتقاندىكى، چۈنكى مېنىڭ تەلىماتىم ئۇنىمىغان بولدى، دېدى. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەم يەسۇم ۋە لەم يۇپتىر. نېمە، مازى مەنىسىنى كەلتۈرۈپ، روزا تۇتمىدى ۋە ئىپتار قىلمىدى، دېدى. دېگەندىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدى كېيىن، قانداق ئاندا بىر كىشىكى روزا تۇتىدۇ ئىككى كۈن ۋە ئىپتار قىلىدۇ بىر كۈن. ئىككى كۈن روزا تۇتۇپ، بىر كۈن روزا تۇتمايدۇ. بۇ قانداق بولىدۇ بۇ ئىش دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، ۋە يۇتىقى زالىكە ئەھەدۇن، ئاشۇنىڭغا بىر كىشىنىڭ كۈچى يېتەمدۇ؟ ئىككى كۈن روزا تۇتۇپ، بىر كۈن روزا تۇتمايدىغان كۈچى يېتىدىغان ئادەم بارمۇ؟ دېدى. ئەمدى ئۆمۈر بويىچە مۇشۇنداق قىلالامدا؟ بۇ ئادەم ھازىر ئېتىقاد تۇتۇپ كېتىپ، ھېسسىياتى بىلەن ھازىر قىلىمەن دېگەن بىلەن بۇ ئۆمۈر ئۇزۇن. داۋاملىق ھېسسىياتىدەك ئۇنداق روھلۇق ھالەت بولمايدۇ ئەمدى ئۇ. دېگەندىن كېيىن، ئۇ بولمايدىكەن. بىر كۈن روزا تۇتماي ئىككى روزا تۇتۇشنىڭ ئۆزى ئوبدان ئەمەسكەن دېگەن گەپ چىقتى. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قانداق بولىدۇ بىر كىشىگە روزا تۇتىدۇ ئۇ كىشى بىر كۈن ۋە روزا تۇتمايدۇ يەنە بىر كۈن. بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن روزا تۇتمايدۇ. بۇ قانداق بولىدۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ذلك صوم داود. مەن ئاشۇ داۋۇت ئەلەيھىسسالام روزىسى. ئەڭ كاتتا روزا. ئەگەر مەن بەك كۈچلۈك ئادەم، بەك تەقۋا ئادەم دەپ كەتسە، بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈنچە تۇتماسلىقچە كېرەك، دېدى. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، يەنە سوئال سوراپ، قانداق بىر كىشىكى روزا تۇتۇپ بىر كۈن ۋە ئىپتار قىلدى ئىككى كۈن. يەنى بىر كۈن روزا تۇتۇپ، ئىككى كۈن روزا تۇتمايدىغان ئىش قانداق بولىدۇ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، وددت أني طوقت ذلك. مەن ئارزۇ قىلىمەن، ياخشى كۆرىمەن شۇنىكى، جەزمەن مەن، مېنىڭ كۈچۈم يەتكەن بولسا شۇ ئىشقا. يەنى ئىككى كۈن روزا تۇتۇپ، بىر كۈن روزا تۇتمايدىغان ئىشنى مەن، بىر كۈن روزا تۇتۇپ، ئىككى كۈن روزا تۇتمايدىغان ئىشنى مېنىڭ كۈچۈم يەتكەن بولسا، مەن بۇنى ئارزۇ قىلاتتىم، مەن بۇ ئىشنى قىلاتتىم، دېدى. ئاندىن كېيىن دېدى، يەنى دېمەك، بۇمۇ تازا ئوبدان ئىش ئەمەسكەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئۈچ ئىش بار. ھەر ئايدىن ئۈچ دانە ئىشچۇ بار. ثلاث من كل شهر. يەنى ئۈچ كۈن بار ھەر ئايدىن. ھەر ئايدىن ئۈچ كۈن نېمە قىلىسىز؟ روزىچۇ تۇتىسىز. بەك تۇتقۇڭىز كېلىپ كەتسە. يەنى رامىزاندىن رامىزانغىچە نېمە قىلىسىز؟ مانا شۇ روزىچۇ تۇتىسىز. مانا بۇ ھەر ئايدا ئۈچ كۈن تۇتسىڭىز، رامىزاندىن رامىزانغىچە، ما رامىزاندا، ئا رامىزاندا، ئىككى رامىزان روزا تۇتقان بولسىڭىز، ئۇ چاغىڭىزدا مانا مۇشۇ زامان، زامانلاپ، ھەممە زامانلاپ روزا تۇتقانچۇ بولىسىز. ئۇ قاۋۇ دېسە، مانا ئەرپات كۈنى نېمە قىلىش؟ روزا تۇتۇش. ئەرپات كۈنى روزا تۇتۇش دەيدۇ ئەمدى. ھېسابلايمەن، ئاللا تائالاغا مەن ئەرپات كۈنى روزا تۇتقان بولسا، شۇنىكى، مېنى كاپپارەت قىلىپ يوق قىلغاي. ئاللا تائالا بىر يىلنىكى ئۇ روزا تۇتقان كۈننىڭ ئالدىدىدىن ۋە ئۇ روزا تۇتقان كۈننىكى كەينىدىكى يىلدىكى گۇناھنى ئەپۇ قىلىشنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى مەن ئاللادىن ئارزۇ قىلىمەن. يەنى ئەرپات كۈنى روزا تۇتسا، شۇ ئەرپات كۈننىكى ئالدىدىكى يىل ۋە كېيىنكى يىلنىكى گۇناھى ئەپۇ قىلىشنى مەن ئاللادىن شۇ كۈتىمەن. ئاشۇ كۈنى روزا شۇ تۇتسۇن. يەنە بىرسى ئاشۇرا كۈنى. ئاشۇرا كۈنى روزا تۇتسۇن. مەن ھېسابلايمەن، مانا كۈتىمەن ئاللا تائالادىن شۇكى، مانا يوق قىلغاي ئاللا تائالا بىر يىلنىكى ئۇ ئاشۇرا كۈنىنىكى ئالدىدى. مانا ئاشۇرا كۈنىنىكى ئالدىدىكى يىلدىكى گۇناھنىكى ئۆزىنى ئاللا مانا يوق قىلغاي. مەن بۇنى نېمە قىلىمەن؟ ئارزۇ قىلىمەن. يەنە بىر ئادەم مۇھەررەمنىڭ 10-كۈنى روزا تۇتسا، ئۇ چاغدا 10-كۈننىكى ئالدىدىكى يىللاردىكى گۇناھ سەغىرنى ھەممىنى مەن ئەپۇ قىلىش، مەن نېمە قىلىمەن؟ ئۇنى كۈتىمەن. دەپ مانا نېمە قىلدى؟ مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەگەر بەك روزا تۇتقۇڭىز كېلىپ كەتسە، مانا مۇشۇنىچۇ تۇتسىڭىزچۇ بولىدۇ، دېدى مايلىسا. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. ياكى ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبى قاتادە، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دۈشەنبە كۈنى روزا تۇتۇشتىن سورالدى. دۈشەنبە كۈنى روزا تۇتساق قانداق بولىدۇ دەپ سورىلىپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فىھى ۋۇلىدتۇ. مەن ئۇ كۈنى نېمە قىلدىم؟ تۇغۇلدۇم. ۋە ئۇ كۈنى مەن نېمە قىلدىم؟ ئۇ كۈنى چۈشۈرۈلدى ماڭا. ۋەھىي چۈشۈرگەن كۈن مانا مۇشۇ دۈشەنبە كۈنى. ئەمدى بۇ يەردە، ئەمدى دۈشەنبە كۈنى روزا تۇتۇشنى سوراپتىكى، يەنە بىر ئادەم قارىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشەنبە كۈنى روزا تۇتقان بىلىدىكەن. بىلگەندىن كېيىن ئەمدى، يا رەسۇلاللا، بۇ دۈشەنبە كۈنى سىز روزا تۇتىدىكەن دېمەڭ، دۈشەنبە كۈنى روزا تۇتساق قانداق بولىدۇ بىز دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم، مېنىڭكى دۈشەنبە كۈنى روزا تۇتقان ئىشىمنى ئۇقۇپ شۇ مۇشۇنداق سورىغان ئوخشايدۇ دەپ، مەن دۈشەنبە كۈنى روزا تۇتۇشۇم، دۈشەنبە كۈنى مەن نېمە قىلدىم؟ تۇغۇلدۇم. ۋە دۈشەنبە كۈنى ماڭا ئاللا تائالا مانا ۋەھىينى باشلىغان كۈنىچۇ شۇ. مەن شۇنىڭغا شۈكرانە قىلىپ، شۇنىڭغا ئاللاغا رەھمەت ئېيتىپ، مەن بەرگەن بىر نېمەتكە ئاساسەن، مەن ئاللاغا نېمە قىلىمەن؟ شۇ كۈنى روزىچۇ تۇتىمەن، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق تۇغۇلغان كۈننىڭكى ئۆزىنى خاتىرىلەش. مانا مۇھىم بىر ئىش بولغان بولسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي چۈشۈپتۇ. مانا باشقا بىر ئادەمگە يا مىللەتكە مانا ئاشۇنداق بىر ناھايىتى كاتتا بىر شەرەپلىك بىر ئىش بولغان بولسا، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇشاللىق بولۇش جەھەتتىن نېمە قىلىش كېرەك؟ ئەسلى ئىبادەت، زىكىر، تەسبىھ، مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىش كېرەك. ھازىر بۇنىڭكى شەكلى ئۆزگىرىپ، نېمە قىلىدىغان بولۇپ كەتتى ئۇلار؟ ناخشا، مۇزىكا، ئۇسسۇل، مانا مۇشۇنداق بولۇپ كەتتى، بۇ تەتۈر بولۇپ قالدى ئەمدى. خۇشال بولغاندىكىن خۇشاللىققا نىسبەتەن مۇئمىن نېمىگە بەك خۇشال بولىدۇ؟ ئىبادەتكە. ئەمدى ئىبادەتكە بولغاندىكىن، ئەمدى خۇشاللىقنىڭ ئۆزى پەقەتلا ئىبادەت قىلىش بولسىمۇ، لېكىن بەزى بىر خۇشاللىق ئىشلارنىڭكى بولۇشقا ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئىچىگە زىكىر تەسبىھ ۋە ئاللاغا ھەمدۇ سانانى كىرگۈزۈش كېرەك. شۇڭا ئىككى بايرامنىڭكى يول قويۇشنىڭكى ئۆزى، ئۇنىڭكى نامازنى ئالدىدا خۇتبە ئوقۇيدىغان، ئۇنىڭدىن كېيىنچۇ ناماز ئوقۇيدىغاندىن مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە شۇنىڭ بىلەن باشلاشنىڭ ئۆزى، ئالدى بىلەن مۇشۇ ئىبادەتتىن باشلاڭ دەپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز ئىككى بايرام نامىزى نېمە قىلغان، ئۇدا يول قويغان. پەقەت ئاي قالغان كاپىر مىللەتلەردەك ئەتىگەن كەچكىچە مانا بۇ پەقەت ئاشۇ ۋارقىراپ، جارقىراپ ھارام بۇنداق ئىش بىلەن ئۇنداق بىر ئاللانىڭكى ئىسمى بولمىغان بۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ، مەن مۇشۇنداقچە يول قويغان نەرسەمدى. مۇئازەتۇل ئەدەۋى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ يازىمەن، مۇئازە سورىدى ئائىشەمدىن. ئايا بولغانمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتامتى؟ ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتامتى دەپ سورىدى. سورىغان ۋاقتىمىزدا ئائىشەم دېدىكى، ھە، ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتتى دېدى. يەنى ئۈچ كۈن قالغان، يەنى ئاللاھۇ ئەييامۇل بىز دېگەن ئاشۇ كۈن بولۇشى مۇمكىن. دېدىم مەن ئائىشەمگە، مىن ئەييى شەھر؟ مانا بۇ شەھرنىڭكى قايسى كۈنى روزا تۇتتى، بىرسى روزا تۇتتى؟ ھەر ئايدا ئۈچ كۈن تۇتىدۇ دېدىڭىز. ئاينىڭكى بېشى بار، ئوتتۇرىسى بار، ئاخىرى بار. قايسى كۈندە روزا تۇتتى دېسەم، مانا دېدى ئائىشەم. بولمىغانتى پەرۋا قىلمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قايسى كۈنى روزا تۇتتى ئاينىڭ. ئاينىڭكى قايسى كۈنى روزا پەرۋا قىلمايتتى. يەنى ئەۋۋەلقى ئۈچ كۈنمۇ، يا ئوتتۇرىقى ئۈچ كۈنمۇ، يا ئاخىرقى ئۈچ كۈنمۇ، قايسى كۈنى پەرۋا قىلماي، قايسى كۈنى مۇۋاپىق كەلسە، شۇ ئاينىڭكى ئىچىدىن ھەر ئايدا ئۈچ كۈن نېمە قىلاتتى؟ روزىچۇ تۇتتى دەيدۇ. بۇ ئائىشەمنىڭكى بىلگىنى ئەمدى. ئەبۇ ئەييۇب ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن ئەبۇ ئەييۇب ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئەننەھۇ ھەددەسەھۇ. مانا شۇ ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا ھەدىس بايان قىلىپ بەردى. ئەبۇ ئەييۇب شۇ ھېلىقى ئۆزىنىڭكى شاگىرتى بولغان يەنە بىر راۋىيغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەم رامزان روزا تۇتسا، ئاندىن شۇ رامزانغا شاۋۋالدىن ئالتە كۈن ئەگەشتۈرۈپ مۇشۇنداق روزا تۇتقان بولسا، ئۇ چاغدا بولىدۇ بۇ ئادەم زامانلاپ روزا تۇتقانچۇنىڭكى ساۋابىچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. ئەمدى روزىدىن كېيىن شۇ روزىغا ئەگەشتۈرسە دېگەن گەپنىڭ ئۆزى ھامان روزا تۈگىگەندىن كېيىن ئەتىسىدىن باشلاپ دېگەنلىك ئەمەس. چۈنكى روزا تۈگىگەندىن كېيىن ئەتىسى نېمە بولىدۇ؟ بايرام كۈنى بولىدۇ. بىرىنچى، ئىككىنچى كۈن بايرام كۈنى بولغاندىن كېيىن ئۇ كۈنى روزا تۇتۇشقا بولمايدۇ. يا ئۇ كۈندىن كېيىن دېگەن گەپ. يەنى مەنھىي كۈندىن كېيىن ئاشۇ كۈن، ئاشۇ شاۋۋال ئېيىنىڭكى تۈگەپ كەتكەن قەدەر ئالتە كۈن نېمە قىلىش؟ روزا تۇتۇش. بۇنى ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ساۋابىچۇ مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئۇما كاتتا بولىدۇ ئەمدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پىتىر كۈنى، يەنى رامزان بايرىمى كۈنى روزا تۇتۇشتىن ۋە قۇربان بايرىمى كۈنى روزا تۇتۇشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ توستى. دەيدۇ. ئۇ كۈنى روزا تۇتساقچۇ بولمايدۇ. ئۇ كۈنى روزا تۇتساق، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ گۇناھكار بولغان بولىدۇ. بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، ئۇ كۈنى روزا تۇتسا روزا ئەمەس دەيدۇ. بەزى ئۆلىمالار ئەگەر تۇتۇپ قالسا، ئۇ چاغ بۇزۇۋېتىش كېرەك، ئۇنى قازاسىنى قىلىپ، باشقا كۈنى قازاسىنى قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى سەئىد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، روزا تۇتۇش ئىككى كۈندە. بىرسى رامزان بايرىمى، يەنە بىرسى قۇربان بايرىمىدا روزا تۇت دېگەن ئىشچۇ يوق، تۇتسىچۇ بولمايدۇ، دېدى مايلىستىما. ئەمدى يەنە نەبىشەتىل ھۇزەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ نەبىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەشرىق كۈنى، ئەييامۇ تەشرىق دەيدۇ، شەررەقە يۇشەررىقۇ تەشرىق دېگەن گەپ. بۇ قاۋۇ دېسە، قۇربان بايرىمىنىڭكى بىرىنچى، ئىككىنچى، قۇربان بايرىمى ئىككىنچى، ئۈچىنچى كۈننىڭكى ئۆزىنى تەشرىق كۈنى دەيدۇ. شەررەقە يۇشەررىقۇ دېگەن، يەنى نېمە قىلدى؟ شەرقلاشتۇردى. يەنى كۈنىگە ئولتۇرغان، يەنى ئولتۇرغان، ئۆلتۈرگەن يەنى كالا، قوينىڭ گۆشلىرىنى ئۆزى پارچىلاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۈنگە قاقلاپ، كۈن ئاشۇ نېمە چىقىدۇ يا، مانا شۇ كۈن، قوينى ئۆلتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇلغاش ۋاقتى بولىدۇ. كۈن تاز قىزىيدۇ. قىزىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار شۇ گۆشنىڭكى ئۆزى ساقلايمىز دەپ، كۈننىڭكى ئۆزىگە گۆشنى تۇتۇپ، ئۇچانى قۇرۇتۇپ، ئاشتاق قىلىدىغان كۈن. بۇ كۈن قانچە كۈن؟ ئۈچ كۈن داۋاملىشىدىكەن-دە ئۇلارنىڭكى. شۇ ئاش كۈننىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ئەييامۇت تەشرىق. يەنى كۈن قاقلايدىغان، گۆشنى پارچىلاپ، كۈنگە قاقلايدىغان كۈن دەپ، ئاشۇ ئىسلام دىنىمىزدىن بۇرۇن، كېلىشتىن بۇرۇن ئەرەبلەر شۇنداق دەيدۇ ئەمدى. مانا ئەييامۇت تەشرىق، يەنى بايرام كۈنىنىڭكى ئەتىسى بولغان بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى كۈننىڭكى ئۆزى نېمە كۈن ئۇ؟ يەيدىغان كۈن بايرام بولغاندىن كېيىن، ئىچىدىغان كۈن ۋە ئاللانى زىكىر قىلغان كۈن. ئانداق بولغاندىن كېيىن ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ھېچقانداق روزا تۇتىمەن دەپ تۇتۇش باتىل دەيدۇ. بەزى ئادەملەر، يەنى بولسىمۇ ئۇنى بۇزۇۋاتىدۇ، بۇزۇپ ئۇنى ئەگەر نىيەت قىلىپ ئۇقماي ئىشتاق قىلىپ قالغان بولسا، ئۇنى قازاسىنى قىل دەيدۇ. ئەگەر بىر ئادەم مۇشۇ نەزىر قىلغان بولسا، مەن يىل بويى روزا تۇتىمەن دەپتۇ ياكى ئەييامۇت تەشرىق كۈنى روزا تۇتىمەن دېگەن بولسا، ئۇ نەزىر دۇرۇس. ئۇنىڭ قازاسىنى باشقا چاغدا قىلىدۇ دەيدۇ ئەمدى. بەزى ئالىملار ياق، ئۇ نەزىر، نەزىر بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، روزا تۇتمايدۇ سىلىنىڭ بىرىڭلار جۈمە كۈنى. جۈمە كۈنى روزا تۇتمىسۇن. مەگەر شۇكى، روزا تۇتسۇن ئۇ ئادەم شۇ جۈمە كۈنىنىڭ ئالدىدا ياكى جۈمە كۈنىدىن كېيىن. ئەگەر بىر روزا تۇتۇپ كەتسە، جۈمە كۈنىنىڭ ئالدىدا يا كەينىدە روزا تۇتسۇن. جۈمە كۈنىنى خاسلاشتۇرۇپ، ئۇنداق نېمە قىلمىسۇن، روزىچۇ تۇتمىسۇن دەيدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەبۇ ھۇرەيرەدىن، ئەبۇ ھۇرەيرىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان ھەدىس. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى جۈمە كۈنى ناھايىتى بىر ئۇلۇغ بايرام كۈن. بۇ ئۇلۇغ بىر بايرام كۈنى بولغاندىن كېيىن، يەنە شۇ كۈنى روزا تۇتسا بولىدۇ دەپ نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چېكىدىن ئېشىپ كېتىپ، ئۇ جۈمە كۈنى تېخىمۇ ئۇلۇغ كۈنكەن دەپ، ئاندىن كېيىن باشقا بىر ئىشنى چىقىپ قالغان ئىشچۇ بار. مانا مۇشۇنداق ئىش بولمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان دەيدۇ؟ بۇ كۈننىڭكى ئۆزىنى مانا توسقانتى. جۈمە كۈنىدىكى خاس، جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە مانا روزا تۇتۇشنىڭكى ئۆزىنى نېمە قىلغانتى؟ توسقانتى دەيدۇ. ئەمما جۈمە كۈنىنىڭكى ئالدى ۋە كەينىدە روزا تۇتىدىغان ئىش باركەن، شۇنىڭغا جۈمە كۈنى روزا تۇتۇش توغرا كېلىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. يەنە ئەبى سەئىد، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەختەسسۇ لەيلەل، خاس قىلماڭلار سىلەر جۈمە كېچىسىنى قائىم بولۇشقا كېچىلەرنىڭكى ئوتتۇرىسىدىن. بۇنداق خاسلاشتۇرۇۋالماڭلار. جۈمە كۈنى ئۇلۇغ كۈن. ئانداق بولغان جۈمە كۈنى بولغان كېچىسى مەن قوپىمەن، شۇ ۋاقىتنى ئۆزى قوپۇپ قالىمەن دېگەن خاسلاشتۇرۇپ، باشقا كېچىسى ئۇخلاپ ئۇنداق قىلغان ئىشنى چوق قىلماڭلار. ۋە يەنە خاسلاشتۇرماڭلار سىلەر جۈمە كۈنىنىڭكى ئۆزىنى كۈنلەرنىڭكى ئوتتۇرىسىدىن روزا تۇتۇش خاسلاشتۇرماڭلار. قالغان كۈننى قىلىپ قويۇپ، پەقەت جۈمە كۈنى ئۇلۇغ كۈن دەپ مۇنداق خاسلاشتۇرۇپ قويغان ئىشنىچۇ، جۈمە كۈنى روزا تۇتۇش خاسلاشتۇرۇپ قويغان ئىشنىچۇ قىلماڭلار. مەگەر شۇكى بولغاي، بىر روزىدىن كېيىن تۇتىدۇ بۇ روزىنى سىلىنىڭ بىرىڭلار. سىلىنىڭ بىرىڭلار روزا تۇتقان كۈنى بولۇپ كەپتۇ. مەسىلەن، جۈمە كۈنى توغرا كېلىپ كەپتۇ. مەسىلەن، باشقا ھەپتىدە، يا پالان ئاينىڭكى مانچە كۈن، 5 كۈن روزا تۇتىمەن دېگەنكى جۈمە كۈنى توغرا كېلىپ كەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى بەزى بىر ئىشى باركەن، بىر پەيشەنبە، جۈمە، شەنبە كېلىپ قاپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق چاغدا ئۈستە تۇتسالمايدۇ. ئەمما ئالدى-ئارقىنى تاشلىۋېتىپ، پەقەت جۈمە كۈنى خاسلاشتۇرۇپ، جۈمە كۈنى قوپىمەن، باشقا كۈنى قوپمايمەن، جۈمە كۈنىدە روزا تۇتىمەن دېگەن بىر ئىشنى چوق قىلماڭلار. چۈنكى جۈمە كۈنى مۇسۇلمانلارنىڭ نېمە كۈنى ئۇ؟ بايرام كۈنى. خۇشاللىق بولغان كۈن، ناھايىتى كاتتا كۈن. بۇنى ئەمدى ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ، مەسىلەن، يەھۇدىي ناسارالاردەك ئۇنداق ئىشنى چوق قىلماڭلار دەيدۇ. مۇشۇنداق. روزا تۇتتۇم دەپ، ئۇ جۈمە كۈنى بەك ئۇلۇغ دەپ، ئانى قىلسام دېسە ھەم بولمايدىكەن. ھەممە نەرسىنىڭ ئۆلچىمى بار. بىز شۇڭا ۋەسەت، بەك ئىپرات، بەك تەپرىتمۇچۇ ئەمەس. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم مانا روزا تۇتقان بولسا، بىر كۈن ئاللانىڭكى يولىدا، ئاللانى دەپ بىر كۈن خالىس روزا تۇتۇپتۇ. ئاللا ئۈچۈن بىر روزا تۇتۇۋاتاي دەپ بۇ ئادەم. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا بۇ ئادەمنىڭ يۈزىنى دوزاختىن 70 يىل يىراق قىلىدۇ دەيدۇ. يەنى دوزاخقا شۇ كىرمەيدۇ دەيدۇ. مۇشۇ سەۋەبتىن. يەنى ئاللا ئۈچۈن روزا تۇتۇشۇم ئۈچۈن بولىدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئابدۇللا، ئايا خەۋەر بېرىلمىدىممۇ مەن؟ شۇنى جەزمەن سەن روزا تۇتكەنسەن كۈندۈزى. ۋە تۇرىدىكەنسەن كېچىسى. مۇشۇنداق خەۋەر بېرىلمىدىمۇ؟ بۇ توغرىمۇ؟ يەنى ئابدۇللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ بەزى ئادەملەر، ۋاي ئابدۇللا دېگەن كېچىچە ئۇخلىماي، داۋاملىق تەھەججۇد ناماز ئوقۇيدۇ. ۋە كۈندۈزى داۋاملىق روزا تۇتقان ئادەم بۇ، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۆزۈم بىر سوراپ باقاي دەپ بۇ گەپنى سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا ئابدۇللا دەيدۇ، دېدىم مەن، ۋاي شۇنداق يا رەسۇلاللا، مەن شۇنداق قىلىمەن دەپتۇ. چۈنكى بۇ ياخشى ئىش ئەمدى، ياخشى ئىبادەت دەپ بىز ياخشى دەيمىز ئەمدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فلا تفعل، ئۇنداق ئىشنى قىلما. بىز نېمە دەيمىز؟ ما ئادەم دېگەن ئىش، كېچىچە ئۇخلىماي، تەھەججۇد ناماز ئوقۇيدىكەن، كۈندۈزى قوپۇپ، داۋاملىق روزا تۇتۇپ، بۇ ئادەم دېسە ئەۋلىياغا ئوخشايدۇ دەپ قالىمىز ئەمدى. بىر نەرسە دېيەلمەيمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇنداق شۇ قىلما دېدى. دەپ نېمە دېدى؟ ئەگەر روزا تۇتقۇڭ كەلسە، روزا تۇت ۋە ئىپتار قىل. بىر كۈن روزا تۇت، بىر كۈنچە تۇتما. ۋە قوپ، ھاماقىل بەك تەھەججۇد نامازغا ئۇيقۇڭ كېلىپ كەتكەن، قوپقۇڭ كېلىپ كەتكەن بولسا، ئۇنى دېمەك قىيام قىل. يەنى تەھەججۇد ناماز كېچە قوپۇپ ئىبادەتچۇ قىل. ۋە ھەممە كېچە قىلماي، نېمە قىلغىن؟ يەنى ئۇخلا. ما كېچىدە قوپقان بولساڭ، ئا كېچىدىچۇ ئۇخلا. يا ما كېچە قوپۇپ 2-3 سائەت ئىبادەت قىلغان بولساڭ، 2-3 سائەت يات. مۇشۇنداق قىل. نېمىشقا؟ چۈنكى سېنىڭكى جەسىتىڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققىڭ بار، ھەققى بار. ئاللا تائالا ساڭا جەسەتنى بىكار بەرمىدى. جەسەتنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بولىدۇ. ئۇ قاۋۇ؟ مانا كېچىسى ئارام ئالىدىغان، كېچىسى ئارام ئالىدىغان، راھەتلىنىدىغان. چۈنكى كېچىسى ئارام ئېلىش بۇ بەدەننىڭكى ئەڭ پايدىلىق تەرىپى. بۇ ھەققى بار. ئۇ كۈندۈزى كەچ بىر نەرسە يېمىسەڭ، بەدەنمۇچۇ بىر نەرسە يېيىشنى ئارزۇ قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىشتىھا قىلىدۇ. ئۇنى بەرمىسەڭ بولمايدۇ. سەن بۇنىڭ ھەققىنى شۇ رىئايە قىل. يەنە شۇنىڭدەك سېنىڭكى كۆزۈڭنىڭكى سېنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققى بار. كۆزۈڭنىڭ سېنىڭ ئۈستىگە ھەققى بار. ئۈچ قىلىپ كەتسىڭ ئۇنىماي، مۇشۇنداق قىلىپ، ئۇنداقچۇ قىلىۋالما، ئۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك سېنىڭكى ئايالىڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. ئۇ خوتۇندا نېمە ئىش قالدى؟ سەن كېچىچە ئۇخلىمىساڭ، ياتقاندا بىللە ياتمىساڭ، كۈندۈزى قوپۇپ ئاندىن كېيىن روزا تۇتۇپ قىلىۋالساڭ، ئۇنىڭدىكى ھېلىقى شەھۋەتنى كەلتۈرىدىغان نەرسە يېمەكنى ئەسلى يېمىسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ مېنىڭ كۆڭلۈم تارتمىدى دېگەن گەپنى ئۆزى شۇ روزا تۇتساڭ شۇ كەپ تارتمايدۇ. ئۇ شەھۋەتنىڭكى ئۆزى بولۇشى، ئۇ جىنسىي مۇناسىۋەتنىڭ بولۇشى يېمەك ئىچمەككە باغلىق. سەن ئۇنى كېسىۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزى ئايالنىڭ قېشىغا كەلگى كەلمەيدۇ. ئەمما ئايال نېمە ئىش قالدى؟ ئايال شۇ ئەرنىڭ ئۈستىدە مېنىڭكى شۇ شەھۋەتتىن مەن ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان ھەققىم بار دەپ تېگىدۇ. تەگكەندىكى شۇ ھەققىنى بەرمىگەن بولسا، بۇ نېمە ئىش قالغان دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ ۋوي، ماشائاللا، جەپ ياخشى ئادەم دەيمىز. يەنە شۇنىڭدەك جەزمەن سېنىڭكى زىيارەت، سېنى زىيارەت قىلغان كىشىلەر ئۈچۈن سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. سېنى بىر ئادەم زىيارەت قىلىپ كەلگەن بولسا، ئۇ ئادەمنىڭ سېنىڭ ئۈستۈڭدە ھەققى باركى، مەن روزا تۇتقانتىم، ئاسىلا بەك قىسىلدى دېگەن ئىش بولمايدۇ. ياكى ئۇ ئادەم سېنى زىيارەت قىلىپ، مەسىلەن، قىچىغان بولسا، ۋوي، ئۆيگە يۈرۈپ كەتسىلە دېگەن بولسا، ۋوي، ياق، مەن نېمە قىلىۋاتىمەن، بارمايمەن دېسەڭ بولمايدۇ. مانا ئىسلام دىن بىر-بىرسىنىڭ ئۈستىدە مۇشۇنداق ھەق-ھوقۇق بولىدۇ. ئاندىن ئۇنىڭ ھەق-ھوقۇقىنى ئادا قىلىشىڭ كېرەك. بۇ چاغدا تەقۋا بولىسەن. تەقۋا بولدۇم دەپ چېكىدىن ئېشىپ سول، قىڭغىر، بۇنداق بىر شەكىل بولسا، ئۇ تەقۋا بولمايدۇ، ئۇ توغرا ئەمەس، دېدى. ئۇنداق بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا سامە مەن سامە دەھرە. بىر ئادەم ئاش زامانلاپ روزا تۇتقان بولسا، ماھىيەتتە روزا تۇتمىغان گەپ، روزا ئەمەس، روزا مەقبۇل ئەمەس، دېدى. نېمىشقا مۇنداق قىلىدۇ دېسە، مانا ئىلگەركى ئۈممەت، مۇشۇ خىرىستىيان، يەھۇدىينىڭكى چېكىدىن ئېشىپ، ئاشۇنداق ئېزىپ كېتىشنىڭكى سەۋەبى مۇشۇ رەھبان دەيدۇ، ئەمدى راھىبلىق. بۇ راھىبلار قانداق قىلىدۇ؟ مانا ئۆمۈر بويى خوتۇن ئالمايدۇ، ئۆي تۇتمايدۇ. ئاياللىرىمۇ شۇ راھىب بولغانلىرىنى، نېمىشقا بىز ئاللاغا يېقىنلاشتۇق، ئاللاغا مانا نېمە قىلدۇق دەيدۇ. مانا مۇشۇ ئاللا نېمە دېدى؟ ما كەتەبەھا. ئاللا بۇنىچۇ ئۇنداق قىلىڭ دېمىگەنتى. ھاماقۇل ئۆزى قىلىڭدا راھىبچۇ قىلىپ بولالمىدى. چېكىدىن ئېشىپ، ئاندىن كېيىن مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار شۇ ئىشنى قىلىپ خىرىستىيانلار بولدى. قالغانلارچۇ قېلىپ قالدى قالغانلار. بىر قارىسا ھەپتىدە بىر قاتار بېرىپ قويدى چېركاۋغا. ياكى ئۇ بىر ئىشنى قىلسا مۇنداق مۇنداق قىلىپ قويدى، شۇنىڭ بىلەن خىرىستىيانلىق ئاشۇ يەردە قېلىپ قالدى. قالغانلار قوپۇپ، چېكىدىن ئاشىپ، خىرىستىيان بولساڭ مۇشتاق بولىسەن دېگەندىكىن خوتۇن ئالمايسەن، ئەر تەگمەيسەن دېگەندىكىن، شۇنىڭ بىلەن بۇ ئەسلى تەبىئەتتىن ئايرىلىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ دىن ئۆزگىرىپ كەتتى. مانا مۇشۇنداق بولغان بولسا ئەگەر، ۋاي بەك ياخشى بولدى دەپ پەيغەمبەر ئاشۇنداق دېگەن بولسا قانداق ھالەت بولاتتى؟ ئىسلام دىنىمىزدىمۇ مۇشۇنداق ھالەت بارلىققا كېلەتتى. خوتۇن ئالمايدىغان، ھەتتا ئەرگە تەگمەيدىغان ئىشچۇ ۋۇجۇد چىقتى. شۇنىڭ بىلەن خوتۇن ئالمىسا، ئەرگە تەگمىسە، ئائىلە بولمىسا، بالا بولمىسا، بۇ يەر شارىدا نەسىل قالمايدىغان گەپ. خىلاپەتتىن ئىبارەت بولغان بىر ھېكمەتكە مۇۋاپىقچۇ ئەمەس. شۇڭا توسقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، 3 كۈن روزا تۇتۇش ھەر ئايدا پۈتۈن زامانلاپ روزا تۇتقاندەك بولىدۇ، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇتقىن سەن ھەر ئايدا 3 كۈن روزا تۇت. بەك روزا تۇتقۇڭ كېلىپ كەتسە. ۋە ئوقۇغىن سەن قۇرئاننى، ھەر ئايدا قۇرئانچۇ ئوقۇ. ئايدا بىر قاتار نېمە قىلغىن؟ قۇرئاننىچۇ ئوقۇ. ۋە ئوقۇغىن سەن قۇرئاننى في كل شهر. ھەر ئايدا قۇرئان ئوقۇ. يەنى ھەر ئايدا بىر قاتار قۇرئاننى تاماملا. ئەگەر كېچە مەن قۇرئان ئوقۇپ تۈگىتىدىغان كىشى دەپ كەتسەڭ، بىر ئايدا بىر قاتار تۈگىتىش نېمە؟ ئۇ سۈننەت قۇرئاننى. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ، إني أطيق أكثر من ذلك. مېنىڭكى كۈچۈم يېتىدۇ ئاشۇنىڭ جىقراققا. مەن ئۇنىڭدىن جىقراق ئىشقا، مەسىلەن، 3 كۈندىن جىق، 10 كۈن، 15 كۈن. مانا بىر ئاي ئەمەس، 15 ياكى 5-6 كۈندە روزا تۇتقان كۈچۈم يېتىدۇ، دېدى. دېگەندىكىن ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەيلى دېمەي، ئەمدى نېمە دەيدۇ؟ روزا تۇت. مانا مەن دېگەندەك، روزا تۇت قانداق؟ مانا روزىنىڭكى ئەڭ ئەپزەل بولغان روزىنىچۇ تۇت. ئۇ قاۋۇ؟ ساۋمۇ داۋۇد. داۋۇد ئەلەيھىسسالامنىڭ روزىسى. قانداق قىلتى داۋۇد ئەلەيھىسسالامنىڭ روزىسى؟ بىر كۈن روزا تۇتتى، بىر كۈن ئىپتار قىلتى. مانا، بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈنچە روزا تۇتمايتتى. مۇشتاق قىلتى. ئەگەر بەك روزا تۇتقۇڭ كېلىپ، كۈچۈم بەك يېتىدۇ دەپ قالساڭ، مۇشتاقچۇ قىل. ۋە ئوقۇغىن سەن ھەر 7 كۈندە بىر قاتار ئوقۇ قۇرئاننى. يەنى بىر قاتار تاماملا. يەنى بەك قۇرئاننى بەك ئوقۇم كەتتى دېسەڭ، ۋاقتىڭ باركەن سېنىڭكى، ئۇنىڭ شارائىتىڭ باركەن، ئاشتاق قىل. ۋە ھەرگىز زىيادە قىلما، مانىغىچۇ زىيادە قىلىپ قالما، دېدى، دەيدۇ. يەنى يەنە بىر رىۋايەتتە، مانا، ئاشۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. مانا بۇ زات مۇشۇنداق دېگەندىكىن مۇشۇنداق قىلىمەن دەپ، كېيىن ئۆمرىنىڭ ئاخىرى كەلگەن ۋاقتىدا پۇشمان قىلىپ كەتتىكەن. مەن شۇنداق دېمىگەن بولسامكىنە، دەپ. ئەمدى بۇ ئادەم شۇ ئۆمۈر ئاخىرى ئۆلگۈچە مۇشۇنداق ئۆتكەن ئەمدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىمەن دەپ، مەن ۋەدە بەرگەندىكى شۇ ۋەدەمدە تۇرىمەن دەپ، مانا ئاشۇنداقچۇ قىپتىكەن بۇ ئادەم. بۇ چېكىدىن ئېشىپ كېتىش، چېكىدىن ئېشىپ كېتىش مەن ئوڭچىل ئەڭ خەتەر. ناچار. شۇنىڭدەك ھازىرقى دەۋرىمىزدىكى سولچىلار. سولچىلار قاۋۇ؟ ئىسلام دىنىمىز پەقەتلا مۇشۇ لا ئىلاھە ئىللا دەپ قويساق بولدى، مېنىڭ كۆڭلۈم ياخشى دەپ ئولتۇرۇپ، ئىسلام دىنىمىزدىكى ئەمىلى بىلەن كارى يوق. مانا ھازىرقى پاسىقلار دەيلى. بۇمۇ خەتەر. چېكىدىن ئېشىپ، مانا ھازىرقى مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار دەپ، دىن دېگەن ماشۇ دەپ تازا ئاپىرىپ، تازا چىڭىتىپ، ئۆزىگە ئوخشايدىغان بولمىغان ھەممىنى كاپىر دەپ سىرتقا چىقىرىپ، ھىدايەت دەپ ئاشۇ دۈشمەن كۆزى قاراپ، دۈشمەن بويىچە مۇئامىلە قىلىشنىڭ ئۆزىمۇ خەتەر. قانداق قىلىمىز؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا يول تۇتىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇمىي ھەدىسنىڭ مەزمۇنى، ئايەت شۇ، شۇ. يا أهل الكتاب لا تغلوا في دينكم دېگەن ئاشۇ خىتابنىڭ ئۆزى بىزگىمۇ نېمە ئۇ خىتاب؟ ھەممە نەرسە ئۆز جايىدا بولۇشى كېرەك، ئۆز ئورنىدا بولۇشى كېرەك، لايىقىدا بولۇشى كېرەك. ئۇ بىر كۈن بولۇپ ئېتىقادىم تۇتۇپ كەتتى دەپ، ھە دەپ ئاشتاق قىلىپ كېتىپ، ئاخىرى تاشلىۋالىدىغان ئىشچۇ بولمىسا بولمايدۇ. ئوڭچىل بولۇپ تازا چېكىدىن ئېشىپ، ئاندىن كېيىن بىر كۈن قارىسا، يوق. ئۇ ئادەمنىڭكى نى قىلغان ئىشى، ھېلىقى ئېيتىۋاتقان ھەممىسى توغرا، تاشلىۋاتقان يوق. ئۇنداق بولۇشچۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئەنە، ئەگەر سەن بىر ئىشنى قىلماقچى بولساڭ، ئاز بولسىمۇ داۋاملاشتۇرغان ئىشنىچۇ قىل دەيدۇ. كىچىككىنە بولسىمۇ داۋاملاشتۇر. بۇنى قىل دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دەيدۇ ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى. ئەمدى ئائىشەمنىڭ ئايەدە ئاندا رىۋايەتلىرى بار، مانىدا ئەمدى، مەن دۈشەنبە، پەيشەنبە كۈنى روزا تۇتتى دەيدۇ ئەمدى. يەنە بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، نەسەئىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا توغرا قىلىنىدۇ ئەمەللەرنى دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى. مانا ئاللا تائالاغا نېمە قىلىنىدۇ؟ توغرا قىلىنىدۇ، مۇنداق كۆرسىتىلىدۇ. مۇنداق كۆرسىتىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ياخشى كۆرىمەن شۇكى توغرىلانغاي مېنىڭ ئەمىلىمنى ۋاۋۇنۇكى مەن روزا تۇتقۇچى. مېنىڭكى ئەمىلىم روزا تۇتقان ھالەتتە مېنىڭ ئەمىلىمنى ئاللاغا توغرا قىلىپ، ئەي ئاللا، مېنى مۇشۇ ئادەمنىڭ روزا، مانا ما كۈن ھازىر مېنى روزا تۇتۇۋاتىدۇ ئادەم، ما قالغان ئەمىللىرى مۇشۇ دەپ، مۇشۇنداق قىلىشنى روزا تۇتىمەن، ياخشى كۆرىمەن دېدى. ئانداق بولغاندىن كېيىن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن، نېمە دەيدۇ بۇنىڭدا؟ پەيشەنبە بىلەن دۈشەنبە كۈنىنىڭكى ئۆزى ياخشى كۈن، روزا تۇتساڭلار دېگەن گەپ بولىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ياخشى كۆرۈپتىكەن. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دەيدۇ ئەبى زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئەبا زەر، قاچانكى روزا تۇتماقچى بولساڭ، ئايدىن، مانا، 3 كۈن. 3 كۈن روزا تۇتماقچى بولساڭ. مانا يۇقىرىقى ھەدىستە 3 كۈن دېدى، ئەنە. مانا تەپسىل دەپتۇ. ئۇنداق بولۇپ روزا تۇتسەن، 13-، 14-، 15-كۈنى روزا تۇت. بۇ ئەييامۇل بىز. مايدىسى مۇشۇ. مايدىسى مۇشۇ. يەنە باشقا تۆۋەندە كېلىدۇ، يەنە 3 كۈنى، باشقا كۈنى دەپ. يەنە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى. ھەر ئاينىڭكى مانا ئاشۇ غەرىزە بېشىدىن 3 كۈن روزا تۇتتى. يەنى ھەر ئاي چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە 3 كۈنچە روزا تۇتتى. ۋە ئاز بىر ئىپتار قىلدى جۈمە كۈنى. مانا جۈمە كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتمايدىغان كۈن ناھايىتى ئازدى. يەنى كۆپ ۋاقىت نېمە قىلدى؟ روزا تۇتتى دەيدۇ ئەمدى ھەدىستە. ئانى تۇتماڭلار دەيدۇ ئەمدى. ئەگەر، يەنى ئاز تۇتتى دېگەن گەپ، يەنى شۇ كۈننىڭكى ئۆزىگە، جۈمە كۈنىنىڭ ئۆزىگە روزا توغرا كېلىپ قالاتتى. شۇ تۇتۇپ قالاتتى، ئەمما باشقا روزا تۇتمايتتى دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى. مانا ئايدىن. ھەر ئايدىن شەنبە، يەكشەنبە، دۈشەنبە كۈنى. يەنە بىر ئايدىن، يەنە بىر ئايدىن سەيشەنبە، چارشەنبە، پەيشەنبە كۈنى روزا تۇتتى دەيدۇ ئەمدى. مۇشتاق تۇتىدىكەن ئەمدى. ئائىشەمدىن قىلغان رىۋايەت بۇ. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئەمما ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلەمە، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى، مېنى شۇ روزا تۇتقايمەن، مانا 3 كۈن ھەر ئايدا. ھەر ئايدا 3 كۈن روزا تۇتۇش بۇيرۇيتتى. مانا بۇ كۈننىكى، 3 كۈننىكى، مانا بىرىنچىسى قاتىل، مانا دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى ئىدى. دۈشەنبە، پەيشەنبە كۈنى مانا نېمە قىلدى؟ روزا شۇ تۇتتى. يەنى ھەر ئايدا 3 كۈن. ئۇ كۈننىڭكى بېشى دۈشەنبە، مانا پەيشەنبە ياكى جۈمە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ 3 كۈن دەپتۇ ھەر ئايدا. بۇنىڭكى بىرىنچىسى دۈشەنبە ۋە پەيشەنبە. دۈشەنبىدىن پەيشەنبىگە روزا تۇتۇش بۇيرۇيتتى. ياكى بولماي چارشەنبە كۈنى بىر قوشۇپ دەيدۇ، ياكى جۈمە كۈنى دېگەن گەپ. مانا مۇشۇ كۈندە روزا تۇت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئايالى بولغان ئۇممۇ سەلەمىگە مۇشۇنداق بۇيرۇق قىلدى دەيدۇ. مۇسلىم قۇرەيشى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇسلىم. سورىدىم مەن ياكى سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن زامانلاپ روزا تۇتۇشنى. ئەمدى دەھر دېگەن، بۇ زامانلاپ دېگەن گەپ. يەنى ھىن دەيدۇ، ۋاقىت دەيدۇ، ئەسىر دەيدۇ، ئەسىر دېگەن 100 يىل، 80، 70 يىل ياكى 100 يىل ئەسىر دەيدۇ. دەھر دېگەن بۇنىڭكى ئاشۇ نېمىسى يوق. ئاشۇ ۋاقىت، يەنى ئاشۇ ئۆلگۈچىلىك دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇ زامانلاپ، يەنى ئۆلگۈچە قەدەر روزا تۇتىمەن دەپ، يەنى زامانلاپ ئاشۇنداق روزا تۇتۇشنى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورالدى. سورىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق قىلما دېمەي، نېمە دېدى؟ جەزمەن سېنىڭكى ئەھلىڭ ئۈچۈن سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. داۋاملىق روزا تۇتۇۋالساڭ قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا بېلىڭ، بالۋاقىڭ بېقىشىڭ كېرەك، ئىشلىشىڭ كېرەك. ئۇ چاغ روزا تۇتۇۋەرسەڭ، ئۇ چاغ ئۆزى ئاجىزلاپ ئىشلىيەلمەي قېلىپ قالىسەن. تەقۋا بولماي لەھۋا بولىدىغان گەپ. روزا تۇت، نېمە قىل؟ رامىزاندا روزا تۇت. روزا تۇتقۇڭ كەلسە. ۋە ئانداق بىر ئايدىكى ياندىشىدۇ، مانا بۇ ئاي رامىزانغا. يەنى رامىزاننىڭ ئارقىسى ياندىشىپ كەلگەن ئاي بار شاۋۋالدا. شاۋۋالدا 6 كۈنچە روزا تۇت. ۋە ھەر پەيشەنبە كۈنى ۋە ھەر چارشەنبە كۈنى، پەيشەنبە كۈنى روزا تۇت. پەس بۇ ۋاقىتتا سەن جەزمەن روزا تۇتقان بولساڭ، يىللاپ، يىللاپ. يەنى زامان، زامان بويىچە، ئۆمرۈڭ يەتكۈچە ئاشۇنداق روزا تۇتقان ئۈچۈن ساۋابىنى ئالىسەن، دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن ھەر كۈنى ئۇنداق روزا تۇتساڭچۇ بولمايدۇ، دېدى. ئەگەر ئاشۇنداق روزا تۇتۇپ كەتسەڭ، ئۇ چاغدا رامىزان تۇتىسەن، شاۋۋالدا 6 كۈن تۇتىسەن، ئۇنداق بولغاندىن كېيىن ھەر چارشەنبە، پەيشەنبە كۈنى روزا تۇتىسەن، دەيدۇ. مانا چارشەنبە باركەن ئەمدى. ئەمدى بۇنىڭدا دۈشەنبە يوق ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. ئەرپات كۈنى روزا تۇتۇشتىن ئەرپاتتا. ئەرپاتتا تۇرۇپ، ئەرپات كۈنى روزا تۇتۇشتىن ھاجىلارنى نېمە قىلدى؟ توستى. تۇتماڭلار، دېدى، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا، ناھايىتى مۇھىم كۈن، ئىبادەت قىلىدىغان كۈن، دۇئا قىلىدىغان كۈن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم روزا تۇتىمەن دەپ ئۇ يەردە ئاپىرىپ، ئاندىن كېيىن مېڭىپ يۈرىدىغان كۈن ئېغىرلىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ ئادەمگە ئۇ ئىشنى قىلىشتىن مەھرۇم قالىدۇ. شۇڭا ھاجىلاردىن نېمە قىلغان؟ توسقان. ئەمما ھەجگە بارمىغان ئادەملەر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، بۇ يەردىكىدەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كۈنى روزا تۇتۇش ئەڭ كاتتا كۈن. بەك كاتتا كۈن، شۇ كۈنى روزا تۇتۇش كېرەك. ئابدۇللا ئىبن بۇسر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭكى سىڭلىسى بولغان سەممادىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، روزا تۇتماڭلار، شەنبە كۈنى روزا تۇتماڭلار. نېمە ئۈچۈن؟ شەنبە كۈنى يەھۇدىينىڭكى مانا بايرام كۈنى. مەگەر ئانداق بىر كۈن، ئانداق بىر ۋاقىتتىكى پەرز بولدى، ئۇ نەرسە سىلىگە. سىلىگە پەرز بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، رامزان بولۇپ قېپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چاغ تۇتۇڭلار. ئەمما شەنبە كۈنى خاس قىلىپ ئۇنداقچۇ روزا تۇتماڭلار. پەس ئەگەر تاپالمىسىڭلار بىرىڭلار روزا تۇتۇپ قېلىپ، ئاشۇ شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە، مەگەرلا مانا ئۆزۈمنىڭكى نېمىسىنى، ئۆزۈمنىڭكى ھېلىقى ساقىلىنى، ھېلىقى لىھا دەيدۇ، دەرەخنىڭكى ساڭگىلاپ تۇرىدىغان قوزاقتا مۇنداق ساڭگىلاپ تۇرغان نەرسە بارغۇ، يەنى ئۈزۈمنىڭكى نېمىلىرى. مانا مۇشۇ نەرسىنى تاپسا، ياكى بىر دەرەخنىڭكى بىر نېمىسىنى تاپسا، ئوت، يا بىر دەرەخنىڭكى بىر شېخىنى، يا بىر ياغىچىنى تاپسا، بەس دەرھال ئۇ بىرىڭ ئۇنى چاينىۋاتسۇن. ئەگەر شەنبە كۈنى ئۇقماي يا ئاشۇنداق بىر روزا تۇتۇپ قالغان بولسا، ئاشۇ ئۈزۈمنىڭكى ساقىلى بولامدۇ، دەرەخنىڭكى ساقال، يا ئۇششاق. ياكى بولمايدۇ، بىر دەرەخنىڭكى بىر ياغىچى بولامدۇ، چاينىۋاتسۇن. ئۇ شەنبە كۈنى مەن ئالاھىدە بىر كۈن روزا تۇتىمەن دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. چۈنكى نېمە؟ يەھۇدىيلارغا ئوخشاش بولۇپ قالىدۇ. بۇچۇ بولمايدۇ، دەيدۇ. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ئۇمامە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر ئادەم روزا تۇتقان بولسا، بىر كۈن ئاللا يولىدا قىلىدۇ، ئاللا تائالا بۇ ئادەملەر دوزاخنىڭكى ئارىلىقىنى بىر خەندەك قىلىدۇ. خەندەك. خەندەك دېگەن نېمە؟ خەندەك دېگەن شەھەرنىڭكى ئەتراپىدا كولىنىدىغان، شەھەرنى قوغداش ئۈچۈن كولىنىپ بىر قانچە مېتىر چوڭقۇر. ئۇ كەلگەن دۈشمەنلەر ئۇ يەردىن ئۆتەلمەيدىغان، ئاشۇنداق كولىغان ئوكوپنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە خەندەك دەيدۇ. مانا خەندەك قىلىدۇ، قانداقكى ئاسمان زېمىننىڭكى ئوتتۇرىسىنى ئاشۇنداق خەندەك توسال قىلىپ ئۆتەلمەيدىغاندەك قاندەك، مانا ئاللا تائالاغا بىر ئادەم خالىس، مانا ئاشۇنداق ئاللا يولىدا روزا تۇتقان بولسا، مانا روزىسى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى شۇنداق دوزاخ بىلەن ئۇ ئادەم ئورىسىنى ئىككىسىنى ئاشۇنداق توسۇۋالىدۇ. بۇ روزىسى دەيدۇ ئەمدى. بۇنىڭدا ئەمدى ھېلىقى پالان كۈن دېگەن گەپچۇ يوق. يەنى قايسى كۈنى بولسۇن، ئاللا ئۈچۈن بىر روزا تۇتۇۋاتاي دەپتۇ ئەمدى. يەنە ئامىر ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئامىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، غەنىيمەتى باردە. مەن ئەڭ ياخشى، يەنى سوغۇق، يەنى سوغۇق دېگەن گەپ نېمە گەپ؟ ئادەمنىڭكى ئىسسىق بەلباغدا ياشىغان يەردىكى ئىنسانلارغا سوغۇق نېمە قىلىدۇ؟ راھەتلەندۈرىدۇ. خۇش ياقىدۇ. يەنى ناھايىتى ئوبدان غەنىيمەت روزا تۇتۇشتۇر قىشتا. مانا قىشتا روزا تۇتسا قانداق بولىدۇ ئادەمنىڭكى؟ مانا بەدىنى سوغۇق بولۇپ، ناھايىتى راھەت بولۇپ، روزىنى رەسمىي شەكىلدە ئوبدانچە تۇتالايدۇ. ئانداق بولغاندىن كېيىن روزا تۇتماقچى بولساڭلار، مانا بەك تۇتقۇڭلار كېلىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىشتا نېمە قىلىڭلار؟ روزا تۇتۇڭلار دەيدۇ. ھەم كۈن قىسقا. قىشنىڭكى ئۆزى. ۋە ئەبى ھۇرەيرىنىڭكى، ما مىن ئەييامىن ئەھەببۇ ئىلەللاھى فى دېگەن مۇشۇ ھەدىسىنى بابۇل ئۇزھىيەتى دېگەن بابتا زىكىر قىلىندى. ئاشۇ يەردىچۇ دېيىلىدۇ بۇ گەپنى. ما يەردە باركەن، ئىمام بەغۋى رەھمەتۇللاھى ئەلەيھى دەپتۇ، ئەمما مەن، ئىمام تەبرىزى مىشكاتنىڭكى ساھىبى دەيدۇ، مەن بۇ يەردىن يازماي ئېلىپ، ئاشۇ يەردە بولغاندىن كېيىن شۇ كۇپايە قىلدى دەپ، ئاشۇ يەرگىچۇ بۇنى يازمىدىم، ئېلىۋەتتىم دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەن ئىدى، مەككىدىن ھىجرەت قىلىپ. تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەھۇدىينى روزا تۇتقۇچى تاپتى ئاشۇرا كۈنى. قاراپ باقسا، يەھۇدىيلار ئاشۇرا كۈنى روزا تۇتىدىكەن. تۇتقاندىن كېيىن، مانا ئۇلارغا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە مۇشۇ كۈنكى سىز روزا تۇتقان كۈن نېمە؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، بۇ ناھايىتى كاتتا كۈن بۇ. مانا ئاللا تائالا بۇ كۈندە مۇسا ئەلەيھىسسالامنى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنى قۇتۇلدۇرۇپ، مانا پىرئۆننىڭكى قەۋمىنى نېمە قىلغان؟ مانا غەرق قىلىپ ھالاك قىلغان كۈن. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا مۇسا ئەلەيھىسسالام شۈكۈر قىلىپ نېمە قىلغان؟ روزىچۇ تۇتقان. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمى بولغاندىن كېيىن شۇنىڭغا ئەگىشىپ بىز نېمە قىلىۋاتىمىز؟ روزا تۇتۇۋاتىمىز دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق بولسا بىز مانا ئەڭ لايىق، ئەڭ مۇۋاپىق ئىكەنمىز مۇسا ئەلەيھىسسالام سىلدىن. سىلدىن مۇسا ئەلەيھىسسالامغا بۇ كۈننى روزا تۇتۇشنىڭكى ئۆزىدە بىز بەك لايىق. مۇسا ئەلەيھىسسالام بىزنىڭ ئالدىمىزدىكى پەيغەمبەر، كاتتا پەيغەمبەر. ئانداق بولغاندىن كېيىن مانا ئۇ ئادەم شۈكۈر قىلىپ روزا تۇتۇپ، بىزمۇ سىلىگە دوراپ ئەمەس، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى شۈكرى ئېيتقانلىق سەۋەبىدىن مانا ئاشۇنداق روزا تۇتۇپتۇ، بىز شۇنىڭغا ئەگىشىپ روزا تۇتىمىز دېگەنتى دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ كۈنى روزا تۇتۇش، شۇ كۈنى روزا تۇتتى ۋە ئۇ كۈنى روزا تۇتۇشقا شۇ كىشىلەرنى شۇ بۇيرۇدى دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر شۇ ئاشۇرا كۈنىنى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەھۇدىيلار روزا تۇتامدۇ، تۇتمامدۇ ئۇقمايمىز ئەمدى. ئۇلار ئەمدى ئويناپ، ئاشۇ ھاراق ئىچىپ، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، ئەمدى بايرام قىلىدىغان كىشى ئەمدى. شۇ ئۆزگىرىپ كەتكەن شۇ. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلىمە، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى شەنبە كۈنى ۋە يەكشەنبە كۈنى، مانا، دەيدۇ. يەكشەنبە كۈنى بىرىمىزنىڭ كۆپرەكىدىكى روزا كۈنلەردى. كۈنلەردە روزا تۇتقان نېمىسىنىڭ ئەڭ جىقراقىدا قايسى كۈندە روزا تۇتتى جىق؟ شەنبە بىلەن يەكشەنبە كۈنى روزا تۇتتى دەيدۇ. بۇ كۈننىڭ ئۆزىدە بەك جىق روزا تۇتىدىكەن. قالغان كۈنلەرگە نىسبەتەن. ۋە دەيتتى، جەزمەن بۇ ئىككىسى مانا مۇشرىكلارنىڭكى بايرام كۈنى. بەس ئانداق بولغاندىكىن مەن ياخشى كۆردۈم، مەن شۇكى ئۇلارغا مۇخالىپەتچىلىك قىلغان. ئۇلار بىزنىڭ بايرام كۈنىمىز دەپ شەنبە، يەكشەنبە كۈنى ھا دەپ ئۇسسۇل ئويناپ ئىبادەتمۇ قىلمايدۇ ئەمدى ئۇلار. بىز، ئاللا تائالا مانا شۇ يەھۇدىيلار شەنبە كۈنى ئارام ئالغان. ئانداق بولغاندىن كېيىن بىز ھېچقانداق ئىشلىسەك بولمايدۇ دەيدۇ. ھېچ دۇكانلىرىنى تاقاپ، ھەممىنى قىلىپ، ئاشۇنداق جىممىدە يېتىپ ئارام ئالىمىز دەۋالىدىغان كۈن. ئارام ئالىمىز دەپ ئارام ئېلىپ، ئاشۇنداق قىلىپ ھەتتا ئىبادەتمۇ قىلمايدۇ-دە ئۇ كۈنى. مانا مۇشۇنداق. مۇشۇنداق قىلغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولدى، مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا مەن بۇنىڭغا مۇخالىپەتچىلىك قىلىپ، مەن نېمە قىلىمەن؟ مەن روزا تۇتىمەن دەپ شۇ كۈنى بەك جىق كۈنلەردە روزا شۇ تۇتتى دەيدۇ. مايدىسى ئەمدى. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى، ئاشۇرا كۈنى روزا تۇتۇشقا. ۋە بىزنى ئۇ كۈنى روزا قىزىقتۇردى. ۋە بىزنى شۇ ئۆزىنىڭ نەزدىدە بىزنى نېمە قىلدى؟ يوقلاپ تۇردى. يەنى شۇ كۈنى روزا تۇتتۇڭلىمۇ، تۇتمىدىڭلىمۇ دەپ، قانداق دەپ ھەممىمىزنى سوراپ مۇشۇنداقچۇ قىلىپ تۇردى. تائاھۇد دېگەن. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا رامىزان پەرز قىلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاشۇرا كۈنىگە نېمە قىلىشقا روزا بۇيرۇمىدى ۋە ئۇنىدىمۇچۇ توسمىدى. روزا تۇتۇڭلىمۇ دېمىدى، ھەم تۇتساڭ بولمايدىمۇ دېمىدى ۋە بىزنى ئۆزىنىڭ قېشىدا ھەم يوقلاپمۇ تۇرمىدى. يوقلىمىدى. ھە، بۈگۈن ئاشۇرا كۈنى روزا تۇتتۇقمۇ يا تۇتمىدۇقمۇ دەپ مۇنداقچۇ ئىشنى قىلمىدى. ئانداق بولغاندىكىن كېيىنكى دەۋردە ئاشۇرا كۈنى روزىنىڭ ئۆزى تۇتۇشى مۇستەھەب دەرىجىگىچە نېمە قىلىپ قالغان، چۈشۈپ قالغان. تۇتسا بولىدۇ، تۇتمىسا بولىدۇ دەيدۇ ئەمدى. ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ھەپسە. تۆت ئىش بار. تەرك ئەتمىگەن ئىدى. بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەرگىز تەرك ئەتمىگەن تۆت دانە ئىش بار. بىرسى، ئاشۇرا كۈنى روزا تۇتۇش، زىلھىججىنىڭكى 10-كۈنى روزا تۇتۇش، يەنە ھەر ئايدىن 3 كۈن روزا تۇتۇش. مۇشۇ تۆت ئىشنى ۋە يەنە بامداتنىڭكى ئالدىدىكى ئىككى رەكەت سۈننەت. مانا مۇشۇ تۆت ئىشنى پەيغەمبەر قەتئىي تەرك ئەتمىگەن دەيدۇ ئەمما. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئايالى. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتمايتتى، ئەييامۇل بىزر كۈنى. ئىپتار قىلمايتتى. ۋە يەنە ئىپتار قىلمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەييامۇل بىز كۈنى. يەنى ئىپتار قىلمايتتى دېگەن گەپ، يەنى روزا تۇتمايدىغان ئىشنى چۈ قىلمايتتى. يەنى روزا تۇتتى ئەييامۇل بىز كۈنى. مەيلى ئۆيدە بولسۇن، مەيلى سەپەردە بولسۇن. ئاق كۈن. يەنى ئاق كۈن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاينىڭكى رەسمىي چىقىپ، تولۇن ئاي بولىدىغان ۋاقىت ئاق كۈن دەيدۇ. قاۋۇ 14، 15 ياكى 13، 14، 15 ياكى 14، 15، 16. مانا مۇشۇ كۈندە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ روزا شۇ تۇتتى دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر نەرسە ئۈچۈن باردۇر بىر زاكاتى بار. ھەر نەرسىنىڭ زاكىتى بار. ئۇنى مېنىڭكى دېۋالسىڭىز بولمايدۇ. جەسەتنىڭكى زاكىتى روزىدۇر. دېدى، دەيدۇ. ئەمدى زاكات نېمىتى؟ زاكاتنىڭكى مەنىسى پاكىزلەش. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سىزگە بەرگەن ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى شۇ سىزنىڭ مۇتلەق مۈلكىڭىز ئەمەس. شۇنىڭ ئىچىدە ئىككىنچى بىر ئادەمنىڭ ھەققى بولۇپ قالىدۇ. بۇنى ئۇنى بېرىشىڭىز كېرەك، بۇ زاكات. شۇنىڭ ئىچىدە مانا رامزان بەدىنىڭىزنىڭ زاكىتى بولىدۇ. رامزاننى تۇتسىڭىز پاك بەدىنىڭىز نېمە قىلىدۇ؟ پاكىزلەيدۇ. كېسەل قىلمايدۇ، ئاغرىقچان قىلمايدۇ. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىكى كېسەللەرنىڭكى كۆپى نېمىدىن بولۇۋاتىدۇ؟ توقلۇقتىن بولۇۋاتىدۇ. مۇشۇ يەۋېرىپ، بۇ ئاشقازاننىڭكى، بۇ بەدەندىكى ئاشقازاننىڭ بۇ چەكلىك كۈچى بار. داۋاملىق يەۋەرسەك، ئۇنى تۈگىتمەي تۇرۇپ، ئارقىدىن يەنە تىقىپ يەۋەرسەك، بۇ ئاشقازان بىر كىچىككىنە بىر ئارام ئالماي، ئاشۇنداق قىلىۋەرگەندىن كېيىن قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ كېسەل ئاندىن كېيىن بۇ ئاشقازان كاردىن چىقىپ، ئۇ ئېزىدىغان نەرسە ئېزىپ بولالمىغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئاندىن كېيىن رەسمىي پارچىلانمىغاندىن كېيىن ئۇششاق، ئاندىن كېيىن بۇ نەرسە تومۇرغا كېتىپ قالغان. يا دېگەندەك، ئۇ نەرسە تولۇق بىر شەكىلدە قان يا گۆشكە بارمىغان. شۇڭا كەينىدىن چىقىپ كېتىپ قالغان. ئاندىن كېيىن ئۇ ئاشقازان ئىشلىمىگەندىكى بەدەندىكى مانا بۇ ئېھتىياج بولغان نېمىنى، ۋىتامىن ۋە ئېلېمېنتلارنىڭكى ئۆزىنى يەتكۈزەلمەيدۇ. يەتكۈزەلمىگەن شۇ كېسەلچۇ، شۇ توقلۇقتىن بولىدىغان گەپ ئەمدى. ۋاي، مېنىڭ ئاغرىپ قالدى دەپ يەۋېرىدىغان گەپ مۇشۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ روزا تۇتۇشنىڭكى پايدىسى سالامەتلىككە نېمە ئۇ؟ پايدىلىق دېگەن گەپنىڭ مەنىسىچۇ مۇشۇ ئەمدى. بۇ ئالىملار دەۋاتىدۇ بۇنى ھېكمەت دەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر روزا تۇتتى. دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى. يەنى مايىلىستا. بەس دېيىلدى، يا رەسۇلاللا، سىلى روزا تۇتقانلار دۈشەنبە، پەيشەنبە روزا تۇتقانلىغۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى مانا ئاللا تائالا شۇ كۈندە ھەر مۇسۇلماننىڭكى گۇناھىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەت قىلىدۇ. مانا، ئانىڭدا كۆتۈرىدۇ دەپ ئەرز قىلىدۇ، مانىڭدا مەغپىرەت قىلىدۇ دېدى. لېكىن مۇتەھاجىرنى، ئىككى تەرك ئەتكۈچىنى، ئىككى مۇتەھاجىرەين، ئىككى تەرك ئەتكۈچىنى، يەنى ئىككى دانە تۇغقان تۇرۇپ، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل تۇرۇپ، بىر قورساقتىن چىققان تۇرۇپ، ئۇلار دۇنيانىڭ مەنپەئەتىنى دەپ بىر-بىرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ تەرك ئېتىۋاتىدۇ. تەرك ئېتىپ كۆرۈشمەي، مۇشۇنداق قىلىدۇ. مانا بىرسى ئايزىك تارتىپ، مايزىك تارتىپ، مۇشۇ كىشىنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ چارشەنبە، پەيشەنبە كۈنى. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان كىشىلەرنىڭ ھەممىنى، مانا پەيشەنبە بىلەن دۈشەنبە كۈنى نېمە قىلىدۇ؟ ئاللا گۇناھىنى كۆچۈرۈۋاتىدۇ. دەيدۇ ئاللا تائالا. نېمە دەيدۇ؟ ئاشۇ ئىككى ئۇرۇشۇپ قالغان ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل، مۇشۇنداق ئاتا-بالا دەيدۇ ئەمدى. ئاتا-بالا زادى بولمايدۇ ئەمدى ئۇرۇشۇپ قېلىشقا. ئەمدى دەيدۇ ئاللا تائالا، نېمە دەيدۇ؟ دەئۇھۇما. بۇ ئىككىسى ئاشۇنداق ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل، مۇشۇنداق ئۇرۇشۇپ قالغان، مۇشۇ بىر قورساقتىن چىققان ئىككى كىشىگە سىز قويۇپ قويۇڭ ئۇنى. ھەتتاكى ئۇلار نېمە قىلغان؟ ئۆز ئىختىيارى كېلىشىپ قالغان. مەن بۇلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلمايمەن. قاچانكى ئۇلار ئۆزى ئىسلاھ قىلىپ، ياخشىلىنىپ قالغان ۋاقىتتا مەغپىرەت قىلىمەن، بولمىسا مەغپىرەت قىلمايمەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. شۇڭا مەن چارشەنبە، پەيشەنبە، دۈشەنبە، پەيشەنبە كۈنى نېمە قىلىمەن؟ روزىچۇ تۇتىمەن، دەيدۇ ئەمدى. شۇڭا قاتتىق ئۇلۇغ كۈن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر ئادەمكى روزا تۇتسا بىر كۈن، ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ، ئاللا ئۈچۈن بىر روزا تۇتاي دەپ باشتا تۇتقان بولسا، مانا يىراقلاشتۇرىدۇ بۇ كىشىنى ئاللا تائالا دوزاختىن يىراقلاشتۇرىدۇ. قانداق دېسە، بىر قاغىنى يىراقلاشتۇرغانغا ئوخشاشكى، ئۇچقۇچ ئىدى ئۇ قاغا. ۋاھالۇكى ئۇ نېمە ئىدى؟ باچكا ئىدى. مانا باچكىلىق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇچقاچقان قاغىنى يىراقلاشتۇرغانغا ئوخشاش، مانا ھەتتاكى ئۆلگەي نېمە ئۇ قاغا قېرىپ. قېرىپ ئۆلگەن قەدەر ئۇچقان، باچكا بولغان قاغىنىڭكى ئاشۇ نېمە قىلغاندەك، مانا يىراقلاشتۇرغاندەك. يەنى ئۆرپ-ئادەتتە مۇشۇ قاغىنىڭكى ئۆمرى بەك ئۇزۇن دەيدىغان بىر تەمسىل باركەن. مانا مۇشۇ تەمسىلگە ئاساسەن نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە بىر كۈن ئاللانىڭ رىزالىقى دەپ روزا تۇتقان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى قاغىنىڭكى ئۆمرى شۇنداق ئۇزۇن قىلغاندەك، بۇ ئادەم بىلەن دوزاخنىڭكى ئارىلىقىنى شۇنداق ئۇزۇنچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇئدى غۇرابىن، غۇراب. غۇراب دېگەن قاغا دېگەن، تائىر ئۇچقۇچى دېگەن گەپ. ۋەۋۋە پەرخۇن دېگەن ئۇ نېمە؟ ھال. باچكا دېگەن گەپ. ھەرەم دېگەن قېرىغان. يەنى قېرىپ ئۆلگەن قەدەر باچكىدىن تارتىپ ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرىدۇ. شۇنداق يىراقلاشتۇرۇۋاتقاندەك ئاشتاقچۇ قېرىشنى، يەنى ئۆلۈشنى يىراقلاشتۇرغاندەك، مانا ئاشۇنداق دوزاختىن بۇ ئادەم يىراقلاشتۇرۇۋاتىدۇ. ئاللا ئۈچۈن روزا تۇتقان بولسا بىر كۈن دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىر كۈن روزا تۇتۇشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ناھايىتى نېمە ئۇ كاتتا دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. ۋە ئىمام بايھەقى شۇئەبىل ئىماندا سەلمەتۇن قەيس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى بۇ ھەدىسنى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ ھەدىسلىرى بويىچە ئەمەل قىلغان، مانا تەقۋا، مۇتتەقى، نورمال، مۆتىدىل بىر مۇئمىن مۇسۇلمان بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. داۋاملىق مۇشۇنداق روزا تۇتىدىغان، سۈننەتكە لايىق روزا تۇتۇشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.